أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما يذكر من صوم النبي صلى الله عليه وسلم وإفطاره. بۇ بىر نېمىسىنىڭ بابىدۇركى، زىكىر قىلىنىدۇ ئۇ نەرسىنى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى روزىسىدىن ۋە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئىپتارىدىن. مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا روزا، نەپلى روزا تۇتقان ۋاقتى ئۆزىدە مانا قانداق روزا تۇتتى؟ ۋە روزا تۇتمىغان ۋاقتى ئۆزىدە مانا قانداق ۋاقىت ئۆزىدە روزا تۇتمايتتى؟ يەنى ئىپتار دېگەن، يەنى ئىپتار قىلدى دېگەن، روزا تۇتمىدى دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قانداق ۋاقىت ئۆزىدە روزا تۇتتى ۋە قانداق ۋاقىت ئۆزىدە روزىچۇ تۇتمايتتى؟ مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب بۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى نەپلى روزىنىڭكى ئۆزىنى قانداق ۋاقىتتا تۇتۇش ۋە قانداق ۋاقىت ئۆزىدە تۇتماسلىق. مۇشۇنى نېمە قىلىمىز، ئۇنى مۇشۇ يەردە بايان قىلىمىز دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلدى بىزلەرگە مۇسا ئىبن ئىسمائىل. دېدى مۇسا، ھەدىس بايان قىلدى بىزگە ئەبۇ ئاۋانە. بۇ كىشى بولسا ئەبى بېشىردىن. بۇ كىشى بولسا سەئىد ئىبن جۇبەيردىن. بۇ كىشى بولسا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن. دېدى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇما. روزا تۇتمىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ئاي كامىل، ھەرگىز رامىزاندىن باشقا، ھەرگىز كامىل بىر ئاي روزىچۇ تۇتۇپ باقمىدى. يەنى بۇنداق كامىل روزىچۇ تۇتمايتتى. ئەمما رامىزان ئاينىڭكى ئۆزى پەرز بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كامىل بىر ئاي روزىچۇ تۇتتى. ئەمما بۇنىڭدىن باشقا ۋاقىت ئۆزىدە ھېچقانداق بىر ئايدا كامىل، مۇكەممەل بۇنداق بىر روزىچۇ تۇتۇپ باقمىغان. ۋە روزا تۇتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەتتاكى دەيتتى بىر دېگۈچى ئادەم، ۋاي يا، قەسەم ئاللاغا، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىپتار قىلمايدىكەن، يا روزا تۇتمايدىكەن ئەمەسمۇ، داۋاملىق روزا تۇتىدىكەن دەپ قالاتتى. ۋە روزا تۇتمايتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەتتاكى دەيتتى بىر دېگۈچى ئادەم، ۋاي يا، قەسەم ئاللاغىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام داۋاملىق يەپ ئىچىپ روزا تۇتمايدىكەن ئەمەسمۇ دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىپ قالاتتى، دەپچۇ قالاتتى دەيدۇ ئەمدى. ئەمدى يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام روزىنىڭ ئۆزى يەنە مۇئەييەن تەرتىپ بىلەن، يەنى پالانى كۈنى، پۇكۇنى كۈنى مۇنداق تۇتىمەن، پالانى پۇكۇنى كۈنى مۇنداق كۈندىچۇ تۇتمايمەن دېمەيتتى. بۇ بەزىدە مانا ئاينىڭكى بېشىدا، بەزىدە ئاينىڭ ئوتتۇرىسىدا، بەزىدە ئاينىڭكى ئاخىرىدا، بەزى جۈمە، دۈشەنبە كۈنى، بەزى پەيشەنبە كۈنى، يەنە بەزى پەيشەنبە كۈنى مۇشۇنداقچۇ تۇتۇپ قالاتتى. مۇشۇنداقچۇ ئادەتتى دەيدۇ ئەمدى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى روزا تۇتۇشنىڭكى ئادىتى. دېدى پەيغەمبىرىمىز، دېدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ. ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا ئابدۇلئەزىز ئىبن ئابدۇللا. دېدى بۇ ئابدۇلئەزىز، ھەدىس بايان قىلدى ماڭا مۇھەممەد ئىبن جەپەر. بۇ ئادەم بولسا ھۇمەيدتىن. شۇنداق دەپكى، جەزمەن بۇ ھۇمەيد ئاڭلىدى ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن دەيدۇ. بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى روزا تۇتمايتتى بىر ئايدىن، ھەتتاكى گۇمان قىلىمىز بىز. شۇنىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئايدا روزا تۇتمايدىكەن دەپ، مۇشۇنداق ئىشنىچۇ قىلاتتى. مۇشۇنداق ئىشنىچۇ قىلاتتى. يەنى بىر ئايدا روزا تۇتماي تۇتمايۋەرتتى. ھە، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئايدا روزا تۇتمايدىغان ئوخشايدۇ دەپ قالدى. ۋە يەنە روزا تۇتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەتتا گۇمان قىلدۇق. شۇنىكى جەزمەن شەن. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئايدىن روزا تۇتماي، ئىپتار قىلمايدىكەن. يەنى داۋاملىق روزا تۇتقان ئوخشىمامدۇ دەپ قالدۇق. ۋە بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام خالىمايسەن پەيغەمبەر ئەلەيھىسسالام روزا تۇتۇشنى كېچىدىن. نېمە؟ ۋە بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالام خالىمايسەن، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام كېچىدىن ناماز ئوقۇغۇچى خالىمايسەن. ئەمدى بۇ كېچىنىڭ كۆزىدە بىر ناماز ئوقۇغاننى بىر كۆرمەيمەن بى دەپ باقاي، شۇنداقلا قىلساڭ، پەيغەمبەر ئەلەيھىسسالامنى سەن ناماز ئوقۇغاننى كۆرىسەن دەيدۇ. ۋاينى ئۇخلىغۇچى كۆرمەيسەن. مەن ئۇخلىغۇچى مۇنداق بىر ھالەتتە كۆرمەي، داۋاملىق بىر ئاشۇ ناماز ئوقۇغاندا بىر كۆرۈپ باقاي قانداق ئوقۇيدۇ دېسەڭ، پەقەتلا شۇ ناماز ئوقۇغاندا كۆرۈپ قالىسەن. مانا مۇشۇنداق ئىشتى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئەھۋالى بىر ئەھۋال يەنە بىر ئەھۋالغا نېمە قىلمايتتى، بىر ۋاقىت يەنە بىر ۋاقىتقا ئوخشىمايتتى دەيدۇ ئەمدى. چۈنكى بۇ نەپل. نەپلى ئىبادەتنىڭكى ئاساسى شۇ ئادەمنىڭكى شۇ ئىبادەتكە بولغان چۈشەنچىسى. ساۋاب، ئاللا تائالا قانداق ساۋاب بېرىدۇ، قانداق مەنپەئەت بولىدۇ بۇنىڭغا. يەنە بىرسى ئاندىكى بۇ ئادەمنىڭكى شۇ ئەمەلگە بولغان ئۆزىنىڭكى ۋاقتى. ھەم ئۇ ئادەمنىڭكى شۇ نەپلى ئەمەلگە بولغان روھىي ھالىتى، خۇشاللىقى، مۇنداقچۇ ھالەتتە بولاتتى. يەنى داۋاملىق ئۇنداق مەجبۇر، مانداق داۋاملىقچۇ ئۇنداقچۇ قىلمايتتى. ۋە دېدى سۇلايمان، ھۇمەيدتىن رىۋايەت قىلىپ، شۇنىكى جەزمەن بۇ ھۇمەيد ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى روزا تۇتۇش ھەققىدە مەن سورىدى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ رىۋايەتتە سورىدى دەپ رىۋايەت باركەن. ئەمدى قالغان ھەممىسى ئوخشايدىكەن. دېدى ئىمام بۇخارىي، يېزىپ بەردى ماڭا مۇھەممەد، دېدى مۇھەممەد، خەۋەر بەردى بىزلەرگە ئەبۇ خالىد ئەھمەر، دېدى ئەبۇ خالىد، خەۋەر بەردى بىزگە ھۇمەيد، دېدى ھۇمەيد. سورىدىم مەن ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ روزىسىنى سورىدىم، مەن مانا سورىدىم دەپتۇ. شۇنىڭ بىلەن دېدى ئەنەس. بولمىدىم مەن ياخشى كۆرىمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى بىر ئايدا روزا تۇتقۇچى كۆرۈشنى ياخشى كۆرۈش ئۇنداقچۇ بولمىدىم. مەگەرلا كۆردۈم دەيدۇ. ئەمدى بۇ ئايدا بىر روزا تۇتمىغان بىر كۆرۈپ باقاي، بىر ئوبدان بولىتى دەپ شۇنداقلا قىلسام روزا تۇتۇۋاتقان. ۋە يەنە روزا تۇتمىسا بولىتى مەن، روزا تۇتسا بولىتى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ شۇنداقلا نېمە قىلسام، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مېنى روزا تۇتمىغانلىقىنى نېمە قىلىمەن، روزا تۇتقانلىقىنى شۇ كۆرىمەن. ۋە كېچىدىن ئۆرە تۇرغۇچى، يەنى تەھەججۇد نامازى ئوقۇغۇچى مۇشۇنداق بىر ھالەتنى مەن كۆرمەي، ئۇخلىغاننى بىر كۆرۈپ باقاي دېسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام پەقەتلا شۇ قايىم بولغاننى كۆرىمەن دەيدۇ. ۋە يەنە ئۇخلىغاننى كۆرەي، ئەمدى بىر ناماز ئوقۇماي دەپ ئاشتاق قىلسام، ئۇخلىغاننى كۆرۈپ قالىمەن دەيدۇ. مۇشتاقچۇ قىلىتتى. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ما ھەدىسكە ئاساسەن، ئۆزىنىڭكى ئەھۋالى نەپلى ئىبادەتكە كەلگەن ۋاقتى ئۆزىدە بىر-بىرسىگە نېمە قىلمايتتى، ئوخشىمايتتى. يەنى ھازىر دېگىنىمىزدەك، چۈنكى بۇ نەپلى ئىبادەتنىڭ ئۆزى ھەر بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭكى ئىختىيارى ۋە ئۇ ئادەمنىڭكى روھىي ھالىتىنىڭكى ياخشى بولۇشى، ئۇ ئادەمنىڭكى شۇ ئەمەلگە بولغان، ساۋابقا بولغان چۈشەنچىسى ۋە ئۇنىڭكى بىر قانچە شەرتلىرى بار. شۇنى قاراپ بولىدىغان گەپ. بۇ، يەنى جەزمەن مۇئەييەن تەرتىپ بىلەن، يەنى بەش ۋاق نامازدەك ۋە ۋاجىپ ئەمەللەردەك ئۇنداقچۇ ئەمەسكەن. ۋە سىلاپ باقمىدىم مەن دەيدۇ. بىر جىپەھنى ۋە جىپەررەھنى. مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئالىقىنىدىنمۇ يۇمشاق، ئالىقىنىدىنمۇ يۇمشاق، ئۇنداق بىر يۇمشاق بىر ئالىقاننى ئۇنداقچۇ نېمە قىلىپ باقمىدىم. يىپەك يەنى نېمە ئۇ؟ بەك يۇمشاق. ئۇنىڭدىنمۇ بەك ئۇنداق بىر يۇمشاق ئالىقاننىچۇ مەن سىلاپ باقمىدىم. دەيدۇ ئەمدى. بۇ يەردە ئەمدى خەززەتەن دېگەن گەپنىڭكى ئۆزى، بۇ خەززە دېگەن يىپەك قۇرتى. يەنى يىپەكنىڭكى قۇرتنىڭكى ئۆزىنى خەززە دەيدۇ. لېكىن شۇ بۇ يەردە خەززە دەپ، ئاشتاق دەپ ئېلىنسىمۇ، ئۇ چاغنىڭ شۇ قۇرتتىن چىقىدىغان نېمە بار ئەمدى؟ قۇرتتىن چىقىدىغان رەخ بار. شۇ رەخنى شۇ ئىرادە قىلىمىز. ھەرىر دېگەن نېمە ئۇ؟ يىپەك. ۋە بۇراپ باقمىدىم مەن ھېچقانداق بىر ئىپارنى ۋە ئەمبەرنى. مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى پۇرىقىدىنمۇ بەك ئۇنداق پۇراقلىق، بەك مەززىلىك ئۇنداق بىر پۇراقنى شۇ پۇراق باقمىدىم. دۇنيادا ئەڭ مەززىلىك، ئەڭ بەك ياخشى پۇرايدىغان نەرسە نېمە؟ ئىپار بىلەن ئەمبەر. مانا بۇنىڭدىنمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭدىنمۇ بەك ياخشى پۇرايدۇ دەيدۇ ئەمدى. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ئۆزىنىڭكى روھىي تەرەپتىن شۇنداق ساغلام بولغاندەك، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى جىسمانىي تەرەپتىنمۇ شۇنداق نېمە ئۇ؟ ساغلام. ھېچقانداق بىر نەرسىچۇ يوق. ئەمدى روھىي تەرەپتىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەرىشتە بىلەن، يەنى جىبرىئىل ئەلەيھىسسالام داۋاملىق ئۇچۇشۇپ تۇرغاندىكىن، بۇ يەردە ھېچقانداق خەقنىڭكى، ئىنسانلارنىڭ تەبىئىتىگە زىت كېلىدىغان، ئىنسانلارنىڭكى تەبىئىتىگە ماس كەلمەيدىغان، ئۇ سەسكىنىدىغان ئۇنداق بىر نەرسە يوق. يوق بولغاندىن كېيىن بۇلارنىڭكى ۋۇجۇدى، پەرىشتەنىڭ ۋۇجۇدى، مانا ھەممە نەرسىدىن نېمە؟ پاسكىنا، بۇنداق سەسكىنىدىغان نەرسە خالىي. نۇر بولغاندىن كېيىن بۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام داۋاملىق ئۇچرىشىپ، كۆرۈشۈپ، مۇشۇنداق ۋەھىي چۈشۈپ، مۇشۇنداق تۇرغاندىن كېيىن، يەنى دېمەك، بۇ روھىي مۇشۇنداق پاكىزلىق ھەم ناھايىتى مەززىلىك پۇرايدىغانلىقنىڭ ئۆزى، مانا ئەمەلىيەتتىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ماددىي دۇنياسىدا نېمە قىلغان، ئۇنى تەسىر قىلغان. تەسىر چىققان. مانا بەدىنىنىڭ يۇمشاقلىقى، قولىنىڭ يۇمشاقلىقى. مانا بۇ يەردە بۇ ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى پۇرىقىنىڭكى شۇنداق ياخشى پۇراق ئىكەنلىكىچۇ، مانا بۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەخلاقى مۇشۇنداقچۇ ئىدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بۇ ھالقىنىڭكى يۇمشاقلىقى يىپەكتىنمۇ بەك يۇمشاق دېگەنلىكتىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مەسىلەن، قورال تۇتالمايدىغان، دۈشمەنلەر كەلسە ئۇنىڭ بىلەن ئۇرۇشالمايدىغان ياكى بىر نەرسە قىلالمايدىغان ئەمەس. مانا ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام، يەنى تەبىئىتى تەرەپتىن ئاشتاق بولسىمۇ، لېكىن ئۇرۇش مەيدانىغا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ھېچقانداق بىر نەرسە قورقماي ئالدىدىچۇ ماڭىتتى. مانا بۇ توغرۇلۇق پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمىسى بار، تەرجىمىھاللىرىدىچۇ بار. يەنە مۇشۇ ھەدىسكە ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مانا ئەھۋالى بىر ئەھۋال يەنە بىر ئەھۋالغا، بىر ۋاقىت يەنە بىر ئەھۋالغا، يەنە بىر ۋاقىتقا نېمە قىلمايدىكەن، ئوخشىمايدىكەن. ئۇنداق بولغاندىكىن بىز ئەمدى نەپلى روزا تۇتساق ياكى نەپلى ناماز ئوقۇماقچى بولساق، مانا مۇشۇنداقچۇ قىلساقچۇ بولىدۇ. ئەمدى بەزىدە تەھەججۇد نامازى بار. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مەسىلەن، ئۆزى دېگەن، مەسىلەن، دۈشەنبە، پەيشەنبە كۈنى ئوقۇلىدىغان نامازچۇ بار. نېمە، روزا تۇتۇۋار. مانا مۇشۇ روزا ھەر ئاينىڭكى، ئەييامۇل بىز دەپ كېلىدۇ. مانا ئاينىڭ ئوتتۇرىلىرىدا 3 كۈن. يا ئاخىرى يا بېشىدا. بۇ ئىشنىڭكى ئۆزى يەنە شۇنداق بولسىمۇ، داۋاملىق ئۇ ۋاقىت بولمايدىكەن. بەزى ئاينىڭ بېشىدا، بەزى نېمە، بەزى دۈشەنبە، بەزى پەيشەنبە كۈنى تۇتىدىغان ئىشكەن. ئەمما دۈشەنبە كۈنى تۇتىدىغان ئوخشايدۇ بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپ قارىسا، تۇتمىغان روزىنىڭكى ئۆزىنى. ئەمدى پەيشەنبە كۈنى تۇتىدىغان ئوخشايدۇ دېسە، پەيشەنبە كۈنى ھەم تۇتمىغان. ئۇنداق بولسا تۇتمايدىغان ئوخشايدۇ دەپ قارىسا، يەنە ئۇ شۇ كۈننىڭ ئۆزىدە روزىنى تۇتۇۋاتقان. مۇشۇنداق دەيدۇ. بابۇ ھەققىل زايفى فىس-سايفى. بۇ مېھماننىڭكى ھەققىنىڭكى بار ئىكەنلىكى بابىدۇر. روزىدا. روزىدا. يەنى ئۆيگە بىر مېھمان كەلگەن بولسا، شۇ مېھماننىڭمۇ مانا ئۆينىڭكى ئىگىسىنىڭكى نېمىسىدە، روزا تۇتىدۇ. يەنى ئۆينىڭكى ئىگىسى بولغان ساھىبخان روزا تۇتۇۋەپتۇ. روزا تۇتۇۋالغان بولسا، شۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ ئۆيگە كەلگەن مېھماننىڭكى شۇ ساھىبخاندىكى روزىسىنىڭكى ئۈستىدە بىر ھەققى بار. يەنى ھەققى دېگەن نېمە دېگەن گەپ؟ ئۇنى قەست قىلمايدۇ دېگەن، قىلمىسا قەتئىي بولمايدۇ دېگەنلىك ئەمەس. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، نېمىنىڭكى، بىر ئادەمنىڭ شۇ روزىدار بولغان ئادەمنىڭكى ئۈستىدە، يەنى روزا تۇتۇپمۇ، روزا داۋاملىق، روزىنىڭ ئۈستىگە ئۇ ئادەم ناھايىتى قاتتىق مۇئامىلە قىلىپ، ئۇنداق بىر نېمە قىلماي، كەلگەن مېھماننىڭكى ئۆزىگە ناھايىتى ياخشى مۇئامىلە قىلىپ، ئوبدان مۇئامىلە قىلىشنىڭ ئىشىچۇ بار. ئۇ قاۋۇ، مەن روزا تۇتۇۋالغانتىم دەپ جىممىدە تۇرۇۋالماي، ئۇنداق بولغاندىن كېيىن ئۇ ئادەم ئۆيگە مېھمان بولۇپ كەلگەندىن كېيىن، شۇ مېھمانغا لايىق شۇ ئىش قىلىشى كېرەك. مەن روزا تۇتۇۋالغانتىم، ئۇنداق بولسا ھېچقانداق يېمەك ئىچمەك، بۇنداق بىر نەرسە ئەكەلمەيمەن دېمەي، ئۆزى يېمىسىمۇ، ئۆزى يېمىسىمۇ، ئۇ چاغ ئۆزى قانداق قىلىش كېرەك؟ كەلگەن مېھمانغا مۇئامىلە ياخشى قىلىپ، مانا ئوبدان ئۇزىتىپ، ئوبدان مېھمان قىلىپ، مانا ياخشى يېمەكنىڭ ئەڭ ياخشىسىنى ئېتىپچۇ قىلىش كېرەك. مانا بۇ مېھماننىڭكى، ئاشۇ ئۆينىڭكى ئىگىسى بولغان ساھىبخاننىڭكى ئۆزىدە ئۈستىدىكى ھەققىنىڭكى بار دېگەن گەپنىڭ ئۆزىچۇ شۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھېدىس بايان بىزگە ئىسھاق، دېدى ئىسھاق، خەۋەر بەردى بىزگە ھارۇن ئىبن ئىسمائىل، دېدى ۋە ھارۇن، ھېدىس بايان بىزگە ئەلى، دېدى ئەلى، ھېدىس بايان بىزگە يەھيا، دېدى يەھيا، ھېدىس بايان بىزگە ماڭا ئەبۇ سەلەمە، دېدى ئەبۇ سەلەمە، ھېدىس بايان بىزگە ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇما. دېدى بۇ ئابدۇللا، كىردى مېنىڭ ئۈستۈمگە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەپ، ئاندىن كېيىن ئابدۇللا مانا مەشھۇر، مەرۇپ بولغان ھەدىسنىڭكى گېپىنىچۇ قىلدى. بۇ ھەدىس ناھايىتى جىق كېلىدۇ. جىقچۇ كېلىدۇ. يەنى قائىدىسى نېمە دېسە، مانا سەلماننىڭكى قېشىغا ئەبۇ دەردا رازىياللاھۇ تائالا ئەنھۇ زىيارەت قىلىپ كەلمەكچى بولدى، باردى. بارغاندىن كېيىن ئايالنىڭ ئەھۋالى شۇ. نېمە بولدى، چىرايلىق ياسىنىپ يۈرسىڭىز بولمامدۇ دېسە، مانا بۇ ئەبۇ دەردانىڭكى دۇنيادىكى ئاياللارنىڭ ئىشى بىلەن ئىشى يوق. مۇشۇنداق يۈرىدىغان ئادەم كېچىسى ناماز ئوقۇيدۇ، ئۇخلىماي. كۈندۈزى روزا تۇتىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئۇ ئاياللارغا ئېھتىياج بولمىغاندىن كېيىن مەن نېمە قىلىمەن ئۇنىڭغا ياسىنىپ دەيدۇ. دېگەندىن كېيىن، ئاندىن كېيىن ئەنە باشقا ئىشنى چوق قىلىدۇ. شۇنىڭ بىلەن مۇشۇنداق قىلغاندىن كېيىن، ئاندىن كېيىن سەلمان رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدىكەن، جەزمەن سېنىڭكى زىيارىتىڭ ئۈچۈن، يەنى سېنى زىيارەت قىلىپ كەلگەن مېھمىنىڭ ئۈچۈن باردۇر، سېنىڭ ئۈستۈڭدە ھەققىڭ بار. سېنىڭ ئۈستىدە نېمىسى بار؟ ھەققى بار. سېنىڭ ئۈستىدە ھەققى باركەن، بىر ئادەم سېنى زىيارەت قىلىپ كېپتۇ ئۆيگە، ۋاي مېھمان بولۇپ. كەلگەن ۋاقتىمىزدا بۇ ئادەمنىڭكى شۇ ساھىبخان بولغان ئاشۇ ئادەمنىڭ ئۈستىدە نېمە بار؟ ئۇنىڭ ھەققى بار. ھەققى قاۋۇ. ئاتايىتى مېھمان بولۇپ كەلگەندىن كېيىن مۇئامىلە ياخشى قىلىسەن، گەپ-سۆز، ھەرىكەت، ئۇنىڭدىن باشقا تاماق ئەڭ ياخشىنى قىلىسەن. بولمىسا شۇنداق قىلىدۇ بۇ ئادەم دەپ كەلمىسە، نېمە ئىش كېلىدۇ سېنىڭ ئۆيۈڭگە؟ ئۇ چاغدا ھۆرت-پۆرت قىلىپ، تىللاپ، مۇشتاق ياكى ئانداق قىلىپ، مۇنداق قىلساڭ، مېنى شۇنداق قىلىپ قوي، شۇ تەنقىدلەپ قويسا، تىللاپ قويسا دەپ كېلەمدۇ بۇ ئادەم؟ شۇنى ئۈمىد قىلىپ كەلگەندىن كېيىن ئۇنىڭكى ھەققىچۇ شۇ. ۋە شۇنىڭدەك سېنىڭكى ئايالىڭنىڭكى سېنىڭكى ئۈستۈڭدە ھەققى بار. بولمىسا ئاتىسىنىڭ ئۆيىدە بۇ ئايال نېمە ئىش كەلدى سېنىڭ ئۆيۈڭگە؟ نېمە دەپ كېلىدۇ؟ ئۇ ئاتىسىنىڭ ئۆزىدە ئەنە يەيدىغان، ئىچىدىغان ھەممە نەرسە بار. مانا كىيىم كەيسە ھەممە نەرسە قىلىپ بېرىدۇ ئاتا-ئانىسى، تۇغقانلىرى. شۇ قىلىپ بەرگەن تۇرۇقلۇقى، مەن بۇ نەرسىنى، مەن بۇنىڭغا بىر ئېھتىياجىم بار. بۇ بولسىمۇ، ئەڭ مۇھىم بىر نەرسە بار، بىر ئىككىنچى بىر ئەرنىڭ ئۈستىدە مېنىڭ ھەققىم بار. شۇ ھەققىمنى ئېلىش كېرەك. شۇ ھەققىمنى ئالىمەن دەپ ئاندىن كېيىن سېنىڭ ئۆيۈڭگە كېلىدۇ. كەلگەندىن كېيىن سەن شۇ ھەققىنى شۇ بېرىسەن. ئۇ قاۋۇ، مانا، مېنىڭ ئاتام مانا شۇنداق ئۆيدە، ئۆينىڭ ئۆزىدە ناھايىتى ياخشى ئوبدان تەربىيەلەپ، مۇئامىلە قىلغاندىن كېيىن، يەنە بىر يەرگە بارساممۇ، مېنى شۇنداق قىلىدۇ، ئۇرمايدۇ، تىللىمايدۇ، ھاقارەتلىمەيدۇ، كەمسىتمەيدۇ. مېنىڭ ئۈستۈمدىكى ھەققىنى شۇ بېرىدۇ. مانا يېمەك-ئىچمەك، كىيىم-كېچەك، ئۇنىڭدىن باشقا، مانا نەسىل قالدۇرۇشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنى شۇ قىلىدۇ، بېرىدۇ، دەپ كېلىدىغان گەپ. بولمىسا بىكاردا ئاتىسىنىڭ ئۆيىدە شۇنداق بىلەن ياشاۋاتسا، ۋاي قىزىم، ۋاي خېنىم دەپ، ۋاي گۈلۈم دەپ ئاشۇنداق قىلىۋاتقان يەرنىڭ ئۆزىدە بىكار سېنى تىللاپ قويسۇن ما ئادەم. ئۇرۇپ قويسۇن، ھاقارەتلەپ قويسۇن. مۇشۇنداقچۇ، مۇشۇنداق كەمسىتىپ، مۇشۇنداقچۇ قىلىپ قويسۇن، تاشلىۋاتسۇن، سەت كۆرسۇن دەپ ئاشۇنداق مۇشۇنى تەلەپ قىلىپ كېلەمدۇ، ئۇنداقچۇ كەلمەيدۇ. دېگەندىكىن دېدىم مەن دەيدۇ. دېدىم دەيدۇ، بۇ نېمىنىڭكى ھەدىسى ئىكەن بۇ، ھېلىقى ئابلا ئەمر ئىبن ئاس. بۇ يەردە سالماننىڭ گېپىنى دەپتۇق، ئۇ ئەمەس. شۇنىڭ بىلەن دېدىم مەن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. سەن ئۇنداق بىر روزا تۇتقۇڭ كېلىپ كەتسە، مانى تۇتىمەن دېدى، ياق دېدى، ئۇنى تۇتىمەن دېدى، ئۇنداق بولسا داۋۇت ئەلەيھىسسالامنىڭكى روزىسىدەك روزا تۇت دەپتۇ. دېگەندىكىن دېدىم مەن، داۋۇت ئەلەيھىسسالام روزا قانداق روزا ئىدى دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، نىسفۇد دەھر. يەنى زاماننىڭكى يېرىمى. يەنى ئاينىڭ يېرىمى. ئاينىڭ يېرىمى بولۇپ، شۇنىڭكى سېنىڭكى ۋاقتىنىڭكى ئايلىق، ھەپتىلىك ئاشتاقچۇ بار. بار بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا بىر ھەپتىنىڭ ئۆزىدە يېرىمىنى تۇتىسەن، يېرىمىنى شۇ تۇتمايسەن. بىر ئاينىڭ يېرىمىدە، يەنى بىر كۈن تۇتۇپ، بىر كۈن تۇتمايسەن، 15 كۈن تۇتۇپ، 15 كۈن بولىدۇ يەنى. مانا مۇشۇ دېگەن دەيدۇ. يەنى دېمەك، مانا ئۆيگە مېھمان بولۇپ كەلگەن ئادەمنىڭكى شۇ نېمىنىڭكى ئۈستىدە، ساھىبخانىنىڭكى ئۈستىدە ئۇ ئادەمگە مانا ياخشى مۇئامىلە قىلىش شۇ ھەققىچۇ باركەن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزىنىڭكى بىر ھەدىسىدە، مەن كانە يۇئمىنۇ بىللاھى ۋەل يەۋمىل ئاخىر فەليۇكرىم زەيفەھۇ دېگىنىچۇ شۇ. بىر ئادەم ئاللا، ئاللانىڭكى، ئاللا ۋە قىيامەت كۈنىگە ئىمان ئېيتقان، ئىمان ئېيتىدىغان، ئىمان بولغان كىشى بولغان بولسا، مانا ئۇ ئادەم ئۆزىنىڭكى ئۆيگە كەلگەن مېھماننىڭ ئۆزىنى جەزمەن ئۇلۇغلاشچۇ كېرەك دېگەنچۇ ھەدىسى بار. يەنى، دېمەك، مېھمان بولۇپ كەلگەن ئادەمنىڭكى ئۆزى، ساھىبخانىنىڭ ئۈستىدە شۇنداق ھەققىچۇ بار. ئىسلام دىنىمىز ئۆيگە مېھمان بولۇپ كەلگەن ئادەملەرنى مۇشۇنداق مانا ھۆرمەتلەشكە نېمە قىلىدۇ؟ چاقىرىدۇ. مۇنداق ئىش ئەمدى. بۇ بىر نېمە ئۇ؟ ئادىمىيگەرچىلىك، ئىنسانلىق بىر ئىش ئەمدى. بابۇ ھەققىل جىسمى فىس ساۋمى. بۇ بەدەننىڭمۇ روزىنىڭكى ئۈستىدە ھەققى بار. يەنى بەدەننىمۇ، يەنى بىر بەدەن بولغان بولسا، شۇ بەدەننىڭكى ئىگىسى بولغان ئادەم روزا تۇتقان بولسا، مانا شۇ ئادەمنىڭمۇ شۇ جىسمىغا، يەنى بەدىنىنىڭ ئۈستىدە نېمىسى بار؟ شۇ ئادەمنىڭكى، يەنى بەدىنىنىڭمۇ شۇ ئادەمنىڭ ئۈستىدە شۇ ھەققى بار. ئۇنداق بولغاندىكىن ئۇ ئادەم روزا تۇتۇپ دەپ بەدەنگە كارى يوق، ئورۇقلىتىپ، ئىشىككە ماڭالمايدىغان كېسەل قىلىپ قويسىچۇ بولمايدۇ. ئاللا تائالا سىزگە بۇ بەدەننىڭ ئۆزىنى روھ بىلەن بىرلىكتە سىزگە ئامانەت قىلىپ بەرگەن بولغاندىن كېيىن ھامان ئېلىپ كېتىدۇ. ھامان ئېلىپ كېتىپ سىزنى بۇ جىسىم بىلەن بۇ ھېلىقى بەدەننىڭ ئۆزىنى ئايرىپ، مانا روھ بىر يەرگە مېڭىپ، جىسىمچۇ يەرنىڭ تەھتىگىچۇ كىرىپ كېتىدىغان گەپ. شۇ ئارىلىقتا، ئاندىكى شۇ بوشلۇق ئارىلىقتا سىزگە بۇ ئامانەت قىلىپچۇ بەرگەن. ئامانەت قىلىپ بەرگەندىكى سىز بەدىنىڭىزنىچۇ ئوبدان ئاسراڭ. ئوبدانچۇ قاراڭ. بۇنى ھېچقانداق ۋاقىتتا تاشلىۋېتىپ، كارى يوق، پاسكىنا، ئۇنداق بىر ھالەتچۇ قىلماڭ. ئۇنداق بولغاندىكىن، مېنىڭ مۇشۇ بابنىڭكى ئۆزىدە بىر ئادەم روزا تۇتماقچى بولسا، مەن روزا تۇتۇپ كەتتىم دەپ، روزىنى تۇتۇۋېرىپ، ئۇ ئادەمنىڭكى، مانا، بەدىنىنىڭكى شۇ ئادەم ئۈستىدە ئامانەت بولغان ئامانەت بەرمەي، ئۇ چاغ روزا تۇتۇۋەرسە قانداق بولىدۇ؟ ئۇ ئادەم، ئۇ جىسىمنىڭكى ئۆزى، ئۆزىگە ئېھتىياجى بولغان نەرسىنىڭ ئۆزىنى بۇ بەدەن ئالالمايدۇ. كەم بولۇپ قالىدۇ، شۇڭا ئاجىزلىشىدۇ، كېسەل بولىدۇ، ئارىق بولىدۇ، خارلىدىغان گەپ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۇ ئىشقا شۇ ئاپىرىدۇ. ئۇنىڭ ئۈچۈن مانا بەدەننىڭكى جىسمىنىمۇ روزا تۇتتۇم دەپ كەچكىچە قىلىۋەرمەي، بىر كۈن تۇتۇپ يا ئۈچ كۈن، ھەر ئايدا ئۈچ كۈن تۇتۇپ ياكى بولماي دۈشەنبە، پەيشەنبە تۇتۇپ، قالغان ۋاقتىنى يەپ، بۇ جىسمىمىزنى ئوبدان بىر راھەتلەندۈرۈپ، ھەققىنى بېرىپ مۇشۇنداقچۇ قىلىش كېرەك. مانا ئىسلام دىن مانا مۇشۇنداق مۇئامىلە قىلىدۇ. ئىسلام دىنىچە نېمە؟ روھ بىلەن جىسىمنىڭكى ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا تەڭپۇڭلۇقنى مۇشۇنداق نېمە قىلىدىغان گەپ، ساقلايدىغان گەپ. بەزى دىندىكىلەردەك، مەسىلەن، خىرىستىيان ۋە ئۇنىڭدىن باشقا بۇددا دىنى ۋە باشقا خاتا دىندىكىلەرنىڭكى، مانا خاتا دىنلار ئەمدى ھەممىسى شۇ. شۇلارنىڭكى ئېتىقادىغا قاراپ باقايلى. مانا بۇلار مانا ئۆمۈر بويى خوتۇن ئالمايدۇ ھەممىسى، پوپلىرى مەسىلەن. خىرىستىيانلارنىڭكى. بىزنىڭكى ئۆزىمىزنىڭ بەدىنىمىزنى نېمە قىلدۇق، ئازابلىدۇق دەيدۇ. دېگەندىكى مانا قالغان، مانا مۇشۇ نېمىلەر، بۇتپەرەسلەرنىڭ ئۆزى، مانا بۇلار ئۆمۈر بويى ئۇنىمۇ خوتۇن ئالمايدۇ، يېمەيدۇ، ئىچمەيدۇ، ھېس بارىنى قىلىپ قويىدۇ. ھەتتاكى يېمەي ئەڭ يۇقىرى دەرىجىگە بارغان ئادەمنىڭكى ئۆزى ئەڭ چوڭ ئادەم، ئۇلۇغ ئادەم دەپ ئاشۇنداق خاتا، مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق، مانا بۇ ئادەمنىڭ جىسمىنى شۇنداقچۇ خارلايدۇ ئەمدى. بۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. دېدى ئىمام بۇخارىي. ھەدىس بايان قىلدى بىزلەرگە ئىبنى مۇقاتىل. دېدى ئىبنى مۇقاتىل، خەۋەر بەردى بىزگە ئابدۇللا، دېدى ئابدۇللا، خەۋەر بەردى بىزگە ئەۋزائىي. دېدى ئەۋزائىي، ھەدىس بايان قىلدى ماڭا يەھيا ئىبنى ئەبى كەسىر، دېدى يەھيا. ھەدىس بايان قىلدى ماڭا ئەبۇ سەلەمە ئىبنى ئابدۇراھمان. دېدى بۇ ئەبۇ سەلەمە. ھەدىس بايان قىلدى ماڭا ئابدۇللا ئىبنى ئەمر ئىبنى ئاس رازىياللاھۇ تائالا ئەنھۇما. دېدى، مەن ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يا ئابدۇللا، ئايا خەۋەر بېرىلمىدىممۇ مەن؟ شۇنىكى جەزمەن سەن روزا تۇتكەنسەن كۈندۈزلىرى ۋە تۇرىدىكەنسەن كېچىلىرى. يەنى كېچىسى تۇرىدىكەنسەن. كۈندۈزى روزا تۇتۇپ، كېچىسى مۇشۇنداق مانا ئۆرە تۇرۇپ، يەنى تەھەججۇد ناماز ئوقۇماي، ئۇخلىماي، مۇشۇنداق قىلىدىكەنسەن، ئۇ خەق مۇشۇنداق دېيىشىۋاتىدىغۇ. مەن بۇ گەپنى مەن ئاڭلاپ قالدىم، دەيدۇ. دېگەندىن كېيىن دېدىم مەن، شۇنداق يا رەسۇلاللا، مەن كېچىچە ناماز ئوقۇيمەن، كۈندۈزلىرى مەن روزا تۇتىمەن، دېدىم. دېگەندىكى فەلا تەپئەل، ئۇنداق قىلما. قانداق قىل؟ روزىما تۇت ۋە ئىپتارما قىل ۋە كېچىسىمۇ ناماز ئوقۇپچۇ ئوقۇ ۋە ئۇخلاش ئىشىنىمۇچۇ قىل. ئۇنداققۇ كېچىچە ئۇخلىماي، ناماز ئوقۇيدىغان، ئىبادەت قىلىدىغان، مانا كۈندۈزلىرى بىر نەرسە يېمەي روزا تۇتىدىغان ئىشنىچۇ قىلما. بەزى كۈنلىرى تۇتۇپ، بەزى كۈنلىرى تۇتماي، بەزى كۈنلىرى قوپۇپ، بەزى كۈنلىرى قوپماي، مۇشۇنداقچۇ قىل. چۈنكى سېنىڭكى جەسىتىڭ ئۈچۈن، سېنىڭ بەدىنىڭ ئۈچۈن سېنىڭكى ئۈستۈڭدە ھەققى بار. بۇنى بەرمىسەڭ بولمايدۇ. شۇنىڭدەك سېنىڭكى كۆزۈڭنىڭكى سېنىڭ ئۈستۈڭدە ھەققى بار. ئاللا تائالا ساڭا كۆزنى نېمىشقا بەردى؟ بۇ ھەققىنى بېرىش كېرەك. سېنىڭكى ئايالىڭنىڭكى سېنىڭ ئۈستۈڭدە ھەققى بار. بۇنى بېرىشىڭ كېرەك. كۈندۈزى روزا تۇتۇپ، كېچىسى ئۇخلىماي تەھەججۇد ناماز ئوقۇساڭ، ئۇ ئايال سېنىڭ ئۆيۈڭگە نېمىشقا كەلدى؟ بىر نەرسەم بار، ئۇ ئادەم بېرىدۇ دەپ كەلدى. ئۇنى بېرىشىڭ كېرەك. جەزمەن سېنىڭكى مېھمىنىڭ ئۈچۈن باردۇر، سېنىڭكى ئۈستۈڭدە ھەققى بار. بۇنى بېرىشىڭ كېرەك. جەزمەن ساڭا يېتىدۇ. شۇكى روزا تۇتقايسەن، ھەر ئايدا ئۈچ كۈن روزا تۇتساڭ يېتىدۇ. داۋاملىق بىر ئاي، داۋاملىق ئۇنداق روزا تۇتماي، ئۈچ ئاي، ئۈچ كۈن تۇتساڭ يېتىدۇ. نېمىشقا؟ نېمىشقا 3 ئاي يەتسە، 3 كۈن روزا تۇتساق يېتىدۇ دېسە؟ چۈنكى ھەر بىر ياخشىلىقنىڭكى باراۋىرىدە باردۇر، شۇ ياخشىلىقنىڭكى 10 ھەسسىنىڭكى ساۋابىچۇ بار. يەنى بىر ئادەم ئىسلام دىنىمىزدا بىر ياخشى ئىشنى قىلغان بولسا، يەنى بىر قېتىم، يەنى بىر ئېغىز سۇبھاناللا دەپتۇ، يا ئەلھەمدۇلىللا دەپتۇ، يا قولىدا بىر ئادەم شۇنداق بىر ئىشنى ئۇ ئادەمگە ياردەم قىپتۇ. يا 1 پۇڭ ياكى 1 سېنت دەيدۇ، ياكى 1 سوم. مۇشۇ پۇلنىڭكى ئۆزىنى بۇ ئادەم، مەن خالىس نىيەت بىلەن، ئۇ رىيا ياكى نېمە ئەمەس، مەن ئاللا مۇشۇنداق نېمە قىپتىكەن، ئاللا ئۈچۈن قىلدىم دەپ قىلغان بولسا، شۇ بىر تال نەرسىگە ئەڭ ئاز شۇ ئادەمگە 10 نىچۇ قىلدى. 10 قېتىم ئوقۇدى، 10 پۇڭچۇ بەردى، 10 كوي بەردى دەپ مۇشۇنداق نېمە قىلغان گەپ. مانا 10 قېتىم ياخشى ئىشنى قىلدى ما ئادەم دەپ ساۋابىنىچۇ بېرىدىغان گەپ. مانا مۇنداق ئەمدى. ئۇنداق بولغاندىكىن، ئۇنداقچۇ قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن، ئۇنداق بېرىدۇ. ئۇنداق بولغاندىكىن ھەر ئايدا سەن 3 كۈن روزا تۇتساڭ، بىر كۈنى 10 كۈن، شۇنىڭ بىلەن 30 كۈن، بىر ئاي تولۇق كۈن روزا تۇتقان بولىسەن. ئاللا مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ بەركەتتى بۇنى. ئەمدى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، فەئىزەن زالىكە، مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەن ئاش ئىش زامان زامانلاپ ھەممە زامان ئۆمۈر بويىچە سېنىڭكى روزا تۇتقان بولىدۇ. مەن ئۆمۈر بويى سەن روزا تۇتقان بولىسەن. ھەر ئايدا 3 كۈن روزا تۇتساڭ، مانا بىر ئاي تۇتقان بولدۇڭ، يەنە بىر ئايدا 3 كۈن تۇتساڭ، يەنە ئاي تۇتقان بولدۇڭ. مۇشۇنداق تۇتۇۋەرسەڭ، مانا زامانلاپ سەن ئاللا تائالا بالاغەت يەتكەندىن كېيىن، مانا ئۆلۈپ كەتكۈچە بولغان سېنىڭ زامانىڭ شۇ. شۇ ئارىلىقتا پۈتۈن مۇشۇ نېمە بويىچە، مانا شۇ زامان بويىچە سەن روزا تۇتقان بولىسەن. دېدى. شۇنىڭ بىلەن مەن قاتتىق قىلدىم دەيدۇ. شۇنىڭ بىلەن قاتتىق قىلىۋالدىپ تۇرۇۋالدىم. ۋاي ياق، يا رەسۇلاللا، مەن ياش، مېنىڭ كۈچۈم يېتىدۇ، مەن قىلىمەن دېسە، ۋاي ئۇنداق قىلمىسا ئۇنىمىدى، ۋاي دېدى. ئاخىرى ئاندىن كېيىن پۇشمان قىلدى. شۇنىڭ بىلەن قاتتىق قىلىندى ماڭا. يا، بوپتۇ ئەمىسە قىل، دېدى. دېدىم مەن قاتتىق نېمە دېدىم؟ دېدىم مەن، يا رەسۇلاللا، جەزمەن مەن تاپىمەن، بىر قۇۋۋەتنى تاپىمەن. مەن تېخى كۈچلۈك، ھازىر ياش. ئۇنداق بولغاندىكىن، ئۇ بىر ئايدا 3 كۈن روزا تۇتسام، قالغان كۈنى ئۇ 3 كۈن روزا مەن ھېچقانداق تەسىر قىلمايدۇ، مەن ئۇنى تۇتۇپ كېتىمەن دېسەم، دېدى پەيغەمبەر، ئۇنداق بولسا، روزا تۇت، مانا ئاللانىڭكى پەيغەمبىرى بولغان داۋۇت ئەلەيھىسسالام روزا تۇتساق روزا تۇت، دېدى. ۋە بۇنىڭ زىيادە قىلما، دېدى. دېگەندە دېدىم مەن، دېدىم مەن. داۋۇت ئەلەيھىسسالامنىڭكى، ئاللانىڭ پەيغەمبىرى داۋۇت ئەلەيھىسسالام روزا قانداقتى دېسەم، دېدى پەيغەمبەر، زاماننىڭكى يېرىمىدا تۇتتى. يەنى زاماننىڭكى يېرىمىدا تۇتتى دېگەن گەپ. يەنى قانداق قىلدى، بىر كۈن تۇتۇپ، بىر كۈن تۇتمايتتى. يەنى ھەر ئاي بولغان بولسا، ھەر ئاينى 15 تۇتۇپ، 15 تۇتمايتتى دېگەن گەپ. مانا مۇشتاقچۇ تۇتتى، دېدى. شۇنىڭ بىلەن بېرىتى ئابدۇللا ئاندا بىر نېمەسىنىڭكى چوڭ بولدى. يەنى چوڭ بولۇپ، يېشى چوڭىيىپ، ئاشتاق قىلىپ كەتكەندىن كېيىن دەيتتى ئابدۇللا، يا لەيتەنى قەبىلتۇ رۇخسەتەن نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. ۋاي كاشكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاش بەرگەن رۇخسىتىنىڭ ئۆزىنى مەن قوبۇل قىلىپ ئالغان بولسامكىن، ناھايىتى ياخشى بولاتتى، دەپ، مەن مۇشۇ گەپنى نېمە قىلدىم؟ دەيتتى. دەيدۇ ئەمدى. مانا ئۇنداق بولغاندىكىن، مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئاللا تائالا بىر ئادەمگە بەدەن بەرگەن بولسا، ساغلام بىر بەدەننى، شۇ بەدەننىڭكى ھەققىنى بۇ ئادەم بېرىشى كېرەك. مانا ئۇ بەدەننىڭ ئۆزىنى، مانا پاسكىنا پۇراپ تۇرىدىغان، كەلسە-كەلمەس نېمە قىلغان، ھېلى ئاغرىق، ھېلى ئۇنداقچۇ، ئۇنداق قىلسا ئالدىنى ئېلىش كېرەك. مانا بولۇپمۇ ئىبادەت قىلغان ۋاقتى ئۆزىدە، روزا تۇتقان ۋاقتى ئۆزىدە، ئۇ چاغدا ھەددىدىن زىيادە ئېشىپ كېتىپ، ئاشقۇنلۇق قىلىپ، ئۇ چاغدا بەك نېمە قىلىپ كېتىمەن دەپ، ئۇ بەدەنگە زىيان قىلىدىغان، بەدەننى ئاجىزلاشتۇرۇۋاتىدىغان، بىر ئىشنى قىلالمايدىغان، كېسەل بولۇپ قالغان بىر ئىشنى ساقلىنىش كېرەك. مانا بۇ ئىسلام دىنىمىزنىڭكى نەپلى ئىبادەتكە قارىتا تۇتقان نېمىسى، مۇئامىلىسىچۇ، مانا مۇشۇ. بابۇ ساۋمىد دەھرى. بۇ ساۋمۇد دەھرى دېگەن قانداق روزا؟ دەيدۇ ئەمدى. ئەمدى دەھر دېگەن زامان دېگەن گەپ. بۇ يەردە زامانلاپ روزا تۇتۇش. زامانلاپ دېگەن، ئاللا تائالا مۇشۇ كائىناتنى ياراتقاندىن تارتىپ تا قىيامەتكىچە بولىدۇ. بۇ ھەممىسى زامان. لېكىن بۇ يەردىكى زاماننىڭ ئۆزى ھەر بىر ئادەمنىڭكى شۇ ھايات ۋاقىتتىكى ۋاقىتقا قارىتىقلىق. ئۇنداق بولغاندىكىن، بىر ئادەم مەن ئۆمۈر بويى بىر ئىشنى قىلاي دېسە، ياكى بولمايدۇ ئۆمۈر بويى روزا تۇتقاننى بىر ساۋابىنى ئالاي دەپ قويسا، ئۇ چاغىمىزدا بۇنداق روزا، بۇنداق ئىبادەت قانداق قىلسا بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە، نېمىسى باب دەيدۇ. ئەمدى بۇ ئادەم بەك ئېتىقاد تۇتۇپ كېتىپ، ۋاي، مەن ئۇنداق بولسا، مەن شۇ ئۆمۈر بويى شۇ ئىبادەتنىڭ ئۈستىدە تۇرغان مۇشۇنداق ئۆتۈپ كېتەي دەيدىغان گەپ. ئۆمۈر بويى روزا تۇتقان ھالەت بولۇپ كېتەي دەيدىغان گەپ. شۇنداق بولسا، مانا شۇنداق بىر ئارزۇ ئۈمىدلىرى بولغان بولسا، مانا بۇ ئادەم قانداق قىلسا، بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ھالەتكە كېلىدۇ. مانا مۇشۇنىڭ نېمىسىدە ئۇ ئۈستىدىكى باب. دېدى ئىمام بۇخارىي، ھېدىس بايان بىزگە ئەبۇل يامان. دېدى ئەبۇل يامان، خەۋەر بەردى بىزگە شۇئەيب. شۇئەيب بولسا زۆھرىدىن، دېدى زۆھرى. خەۋەر بەردى ماڭا سەئىد ئىبن مۇسەييەب، ئەبۇ سەلەمەتۇل ئابدۇراھمان. شۇنداق دەپكى جەزمەن ئابدۇللا ئىبن ئەمر، دېدى ئابدۇللا، خەۋەر بېرىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە. ئەمدى بۇ ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاسنىڭكى ھەدىسى. بىر ھەدىسىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، مەن خەۋەر بېرىلدىم. خەۋەر بېرىلدى دەيدۇ. يەنە بىر رىۋايەتتە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا خەۋەر بېرىلىپتۇ باشقا بىر ئادەم. بۇنى ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس دەۋاتىدۇ. يەنە بىر رىۋايەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېدى. يا مەن ئۆزۈم دېدىم دېگەن مۇشۇنداق نېمە بار، رىۋايەت شۇ بار. شۇنىڭكى جەزمەن مەن دەيمەن، ۋاللاھى، قەسەم ئاللاھىكى، ھەر ئاينا مەن كۈندۈزلىرى روزا تۇتىمەن ۋە كېچىلىرى قائىم بولىمەن دەپ خەۋەر بېرىلىپتىمەن دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. مۇشۇنداق نېمە قىپتىمەن؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا خەۋەر بېرىپتىمەن. ۋاي ئابدۇللا مۇشۇنداق قىلىدىكەن دەپ. مانا مادامىكى ھايات كۆچۈرسەم، مەن ھاياتلا بولسام ئۆمۈر بويى مەن مۇشۇ ئىشنى قىلىمەن، كېچىچە مەن قائىم بولۇپ، مەن كۈندۈزى روزا تۇتۇپ مۇشۇنداق ئىشنى قىلىمەن دەپتۇ. مۇشۇ گەپنىڭ ئۆزى دېگەن ۋاقىت ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام يېتىپتۇ بۇ گەپ. يەتكەندىن كېيىن شۇنىڭ بىلەن خەۋەر بېرىلدىم. خەۋەر بېرىلگەندىن كېيىن، پەقۇلتۇ لەھۇ. دېدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا. ئەمدى مانا دېدىم دەيدۇ. ئەمدى دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام خەۋەر بېرىپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام قىچىرىپ كەلدى، يا ئۇچقاچتۇق، يا بىر يەردە ماڭا دېدى. دېگەندىن كېيىن دېدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇ نېمە دەپ. جەزمەن دېدىم مەن بۇ گەپنى، مېنىڭ ئاتام ۋە ئاپام سىلەر ئۈچۈن پىدا بولسۇن. مەن ئۇ گەپنى راست دېگەن گەپ. مەن شۇنداق قىلىمەن دېدىم. دېگەندە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، جەزمەن سەن قادىر بولالمايسەن بۇ ئىشقا. يەنى ئۆلگەن قەدەر روزا تۇتۇپ، ئۆلگەن قەدەر قائىم بولۇپ، كېچىسى مانا قىيامدا تۇرۇپ، بۇنداق ئىشقا سەنچۇ قائىم، قادىر كۈچۈڭ يەتمەيدۇ. ئۇنداق بولغاندىكىن روزىمۇ تۇت ۋە ئىپتارمۇ قىل. يەنى، روزىمۇ تۇتمايدىغان ئىشنىچۇ قىل. ۋە كېچىسى قائىممۇ بول. ۋە ئۇخلايدىغان ئىشنىمۇچۇ قىل. ۋە ھەر ئايدا، مانا ئاينىڭكى ئايدىن روزا تۇت، 3 كۈن روزا تۇت. مانا ھەر ئايدىن 3 كۈن نېمە قىلغىن؟ روزىچۇ تۇتقىن. چۈنكى بىر ياخشى ئىش جازا، مۇكاپات بېرىلىدۇ. شۇ بىر ئاي، بىر ياخشى قىلغان ئىشنىڭكى ئوخشىشىنىڭكى مانا 10-ىنىچۇ بېرىلىدۇ. شۇ قىلغان ئىشنىڭكى 10 ھەسسە قىلدى، 10 ئادەمچۇ 10 قاتار قىلدى دەپ ئاللا نېمە بېرىدىغان گەپ؟ مۇكاپاتچۇ بېرىدۇ. ئۇنداق بولغاندىكىن سەن مۇشۇنداق قىپسەن، ئۇنداق بولغاندىكىن ھەر ئايدا 3 كۈن روزا تۇتساڭ، مانا ئاشۇ ئاي بويىچە روزا تۇتقان بولىسەن. ئۆمۈر بويىچە روزا تۇتقان بولىسەن. دېدى. ۋە بۇ مانا زامانلاپ روزا تۇتۇشنىڭكى مىسلىچۇ مانا مۇشۇ دېدى. سېنىڭكى بالاغەت يېتىپ ئۆلگەن قەدەر بولغان زامانىڭ بار. مەن زامانغىچە روزا تۇتىمەن دەپسەن، مانا ھاياتلىق كۆچۈپ دەپ، مانا مۇشۇنداق قىلساڭ سەن ئۆلگۈچە روزا تۇتقانچە بولىسەن. دېگەندىكى دېدىم مەن، ئىننى ئۇتىقۇ ئەفزەل مىن زالىك. ۋە جەزمەن مەن بۇنىڭدىنمۇ ئەڭ كاتتىسىغا مېنىڭ كۈچۈم يېتىدۇ. ۋاي، ئايدا ئۈچ قاتا ئەمەس، ئۇنىڭدىن جىق يېرىم ئاي، بىر ئاي تۇتۇپ كەتسەم، مېنىڭ ھازىر كۈچۈم يېتىدۇ، يا رەسۇلاللا. دېسەم، دېدى پەيغەمبەر. ئۇنداق بولسا، روزا تۇت بىر كۈن ۋە روزا تۇتما ئىككى كۈن. روزىنى بىر كۈن تۇتۇپ، روزا تۇتمىغان ئىككى كۈن قىل، دەپتۇ. دېگەندىكى دېدىم مەن، ۋاي، بۇنىڭدىنمۇ مەن، مېنىڭ نېمەم يېتىدۇ؟ بۇنىڭدىن بەك جىقراق ئىشقا، بۇنىڭدىن جىقراق روزا تۇتۇشقا مېنىڭ كۈچۈم يېتىدۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، ئانداق بولسا سەن بىر كۈن روزا تۇت، يەنە بىر كۈن تۇتمايدىغان ئىشنى قىل. مانا بۇ داۋۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى روزىسى. مانا بۇ، مانا روزىنىڭكى ئەڭ كاتتىسى. بۇ روزىنىڭكى نېمىسى ئۇ؟ مانا روزىنىڭكى ئەڭ كاتتىسى. يەنى نەپلى روزىنىڭكى بىر ئادەمگە نىسبەتەن ئەڭ ياخشى، يەنى ساۋابى ئەڭ ئوبدان، ساۋابى جىق، شۇنىڭدەك بۇ ئەپزەل بولۇشى ئۇ ئادەمنىڭكى، مانا، ئەمەلىي ئەھۋالىغا قارىغانچە، ئەمەلىي ئەھۋالغا قاراپ بۇ تېخىمۇ ئوبدان. چۈنكى ئىنسان بولغاندىن كېيىن داۋاملىق ئاغرىپ قالىدۇ، نېمە بولۇپ قالىدۇ، بۇچۇ توغرىچۇ بولمايدۇ. مەن ئەپزەل دېگىنى شۇ. دېگەندىكىن دېدىم مەن، يا رەسۇلۇللا، مەن بۇنىڭدىنمۇ بەك ئەپزەلگە كۈچۈم يېتىدۇ. يا بۇنىڭدىنمۇ بەك جىق ئەمەل قىلىشقا، ئەكسەر مەنىسىدە. بۇنىڭدىنمۇ جىق ئەمەل قىلىشقا مېنىڭ كۈچۈم يېتىدۇ دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، لا ئەفزەلە مىن زالىك. مانا بۇ داۋۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن مانا روزىسى بولغان، بىر كۈن تۇتۇپ، بىر كۈن تۇتماسلىقتىن ئىبارەت بولغان. مانا بۇنىڭدىنمۇ كاتتا بۇنداق بىر نېمە يوق، روزىچۇ يوق. ئەڭ ياخشى روزا مانا مۇشۇ ساڭا نىسبەتەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن. ئەمدى بار رىۋايەتتە، مانا بۇنىڭدىنمۇ ئۈستۈن، بۇنىڭدىنمۇ ياخشى بىر روزا يوق. ئاندىن دېگەندىكىن، ياراق، مەن قىلالايمەن دەپ ئاشۇنداق دېگەندىكىن، ھە، مەيلى دېگەن گەپ. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېرىشىپ قېلىپ، ئۇ ۋەدىلەشكەن گەپ. ئۆزى ھاياتىنىڭ ئاخىرى، بىر قېرىپ قالغان ۋاقتى ئۆزىدە، مانا ئۇ چاغ ئۆزى پۇشمان قىلغان گەپ. يەنى دېمەك، ھەر قانداق ئىشنىڭكى پەرزىنى زادى ئۆلە تىرىلىمىز قالماي قىلىمىز. ئۇنى قىلىش مەجبۇر. بۇ يەردە پەقەت نەپلى ئىبادەتنىڭ ئۈستىدە دېيىلىۋاتقان گەپ. شۇڭا نەپلى ئىبادەتنىڭ ئۆزىنى بەك ھەددىدىن زىيادە ئۇنداق بىر قىلىپ، ئۇنىڭدىكى تاشلىۋېتىپ ئۇنداق قىلغان ئىش قەتئىي بولمايدۇ. بۇ ئىنساننى ئەڭ خەتەر ئەھۋالغا بارىپ ئاپىرىپ قالىدۇ. مانا بۇنداق ئىشنى قىلغان ئادەمنىڭ ئۆزى ئەمەلىيەتتىمۇ تۇرمۇش ئىشىدىمۇ شۇنداق بولىدۇ. قالايمىقان بۇ ئادەمنىڭ. بۇ ھېلىقى ھېسسىيات تۇتۇپ كەتكەن ۋاقتى ئۆزىدە قايناپ، ۋىجدان قايناپ كەتكەن، شاررت قىلىپ بىر كەلكۈن سۇدەك ئۇنىڭدىكى يوق. ئۇنداق ئەمەس. مانا ئۇنى نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ باشقا ھەدىسىگە ئاساسەن، سەن بىر ئىشنى قىلساڭ ئاز بولسۇن داۋاملاشتۇر. مانا بۇ ئىشنى ئاللا ياخشى كۆرىدۇ دېگەن مەزمۇن نېمە بار؟ ھەدىس بار. ئۇنىڭ ئۈچۈن بىز ياخشى ئىبادەتنى قىلغۇمىز كەلسە، ئۆزىمىزدىكى ئەمەلىي ئەھۋالغا قاراپ، يىراق ھەم كەلگۈسىدىكى ئەھۋاللارنى ئۆزىنى نېمە قىلىپ، مانا ئويلاپ ئەمەلچۇ قىلىشىمىز كېرەك. بۇ يەر قىلماڭ دېمەكچى ئەمەس، قىلىڭ. شۇنىڭ ئىچىدىن ھەددىدىن زىيادە بەك ھېسسىياتلىنىپ، بىر گەپنى ئاڭلاپ، نېمە قىلىپ، ۋوي دەپ ئۇنداق قىلماڭ. يەنى داۋاملاشتۇرۇشنى چوڭ ئاساس قىلىپ، بۇ ئىشنى قىلىڭ دەيدۇ. يەنى دېمەك، بۇ بابقا ئاساسەن بىر ئادەم مانا بىر كۈن روزا تۇتۇپ ياكى بولمايدۇ، ئايدا ئۈچ كۈن روزا تۇتقان بولسا، مانا بۇ ئادەم ئۆمۈر بويى روزا تۇتقاندىن كېيىن ساۋابىچۇ بولىدىكەن. بابۇ ھەققىل ئەھلى بىسساۋمى. راۋاھۇ ئەبۇ جۇھەيپەتە ئەنىن نەبى ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا بۇ بالىۋاقىنىڭكى روزىدىكى بولغان ھەققى دەيدۇ ئەمدى. ئەمدى بالىۋاقىنىڭكى روزىدا بولغان ھەققى قانداق بولىدۇ؟ ئەسلىدە بالىۋاقىنىڭكى ھېلىقى ئەر كىشىدە بۇ ئۈستىدە بولغان ھەققى دېگەن بولسا، ناھايىتى ھەممىسى يۇقىرىدا دېيىلدى ئەنە. ناھايىتى ئوچۇق بولاتتى. لېكىن ئايەردە ھېلىقى نېمىنىڭكى، مېھماننىڭكى روزىنىڭ ئۈستىدە ھەققى. مانا جىسىمنىڭكى روزىدىكى ھەققى دەپ مۇشۇنداق دېدى. بۇ يەردە ئەسلىدە بۇ ئەھلى بالىۋاقىنىڭكى ھېلىقى ئادەمنىڭ ئۈستىدە بولغان ھەققى دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولاتتى؟ بالىۋاقىنىڭ ئۈستىدە، كىشىنىڭ ھەققى دېگەنكەن، ئۇنىڭ ئۈستىدە بىر قانچە ھەققى بار زادى ئېنىق. ئۇنىچۇ ياخشى مۇئامىلە قىلىش ھەق، قالاش كېرەك، گەپ سۆزدە ھەرىكىتى ئوبدان بولۇش كېرەك. مانا ھەر قانداق ئېھتىياج قامداپ بېرىش كېرەك. مانا بۇ نېمە ئۇ ھەققى؟ ئەسلى بۇ يەردە ئىمام بۇخارىي پى ساۋم دېگىنى، ساۋمنىڭ ئۈستىدە توختىلىۋاتقان بولغاندىكىن بۇ بابنىڭ ئۆزىدە. يەنى روزىنىڭكى ئۈستىدە ھەققى دېگىنى شۇ ئەرنىڭكى، ئېرىنىڭكى، ئەرنىڭ، بالىۋاقىنىڭكى ئاتىسىنىڭكى ئۈستىدە روزا. نىڭكى تۇتۇۋاتقان شۇ ئاتىسىنىڭكى، ئېرىنىڭكى روزىسى ئۈستىدە بۇلارنىڭمۇ نېمىسى بار؟ ھەققى بار. ئۇ ئادەمنىڭ ئۆزى داۋاملىق روزا تۇتۇپ، ھە، مەن يېمەيدىغان كىشى دەپ، ئۇ چاغىمىزدا ئايال كىشى قانداق قىلىدۇ، شۇ ئېرىم يەمدىكى دەپ، مەن ئۈچ ۋاق يېمەك قىلىدىغان گەپ. بۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىن كېيىن ئۇ يېمەكنى قىلمىغاندىن كېيىن قالغان بالا قانداق قىلىدۇ؟ ئۇمۇ يېمەيدۇ، ئۇمۇ يېيەلمەيدۇ، قورسىقى ئاچىدۇ، مىسال، ئاچ قېلىپ قالغان گەپ. ئاچ قېلىپ قالغاندىن كېيىن ئۇنىڭدىن باشقا ئايالنىڭمۇ ئەرنىڭ ئۈستىدە ھەققى بولغان بولىدۇ. بۇ ئادەم يېمەي، ئىچمەي، ئاشتاق تۇرسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاياللارغا قارىمايدىغان، ئۇ ئىش بولىدۇ، ئۇ ئىش، ئۇ ھېلىقى نەپسىمۇچۇ بۇ چاغ بولمايدىغان ئىش بولىدۇ. ئۇنى قاراپ تۇرسا، ئايالنى قاراپ تۇرسا، ئۇ ئاتىسىنىڭ ئۆيگە كېلىشى شۇنداق دەپ كەلگەنما؟ ئۇنداق چۈشۈپ كەلمىگەن. ئاندىن بولغاندىن كېيىن بۇنىڭغىمۇ ھەققى بار، بۇ ھەققىنىڭ ئۆزىنى بۇ ئەر بولغان ئادەم مانا نېمە قىلىش كېرەك؟ ئۇنىڭغا رىئايە قىلىش كېرەك. روزا تۇتۇش مەسىلىسىدە. مەن ئۆزۈم تۇتتۇمغۇ، تۇتىمەنغۇ دېمەي، مېنىڭ بالىۋاقىلىرىم قانداق بولار؟ مېنىڭ ئايالىم نېمىدە؟ دەپ ئاشتاق نېمە قىلىش كېرەك؟ مەن روزا تۇتۇپ قالسام قانداق بولار؟ ئەر ئايالدارچىلىق ئىشقا تەسىر قىلارمۇ، قىلماسمۇ؟ دەپ، مەن مۇشۇ ئەھۋالنى كۆزىتىپ، ئاندىن كېيىن بۇ ئادەم ئۆزى روزا تۇتۇش كېرەك، دەيدۇ ئەمدى. شۇنىڭدەك يەنە ئايال كىشىنىڭكى ئۆزىنى نەپلى روزا تۇتماقچى بولسا، ئۇ ئېرىنىڭ رۇخسىتى بىلەن تۇتۇش كېرەك يەنە. چۈنكى ئايالنىڭ، ئېرىنىڭكى، مانا، ئەرنىڭكى ئايالنىڭ ئۈستىدە ھەققىچۇ ناھايىتى جىق. مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزىنى ئەبۇ جۇھەيفە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىنچۇ رىۋايەت قىلدى. پەيغەمبەر رىۋايەت قىلىپ نېمە دېدى؟ سېنىڭكى بالىۋاقاڭنىڭمۇ سەن تۇتقان روزىنىڭكى ئۈستىدە ھەققى بار. سەن مەن روزا تۇتتۇم دەۋەرمەي، بەزى ۋاقىت تۇتۇپ، بەزى ۋاقىت قالماي، بالىۋاقىڭنى بىللە يېمەك يەپ، مۇشۇنداقچۇ قىلغىن دېگەنچۇ گەپ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئەمر ئىبن ئەلى. دېدى ئەمر، خەۋەر بەردى بىزگە ئەبۇ ئاسىم، بۇ ئادەم بولسا ئىبن جۇرەيجتىن، دېدى ئۇ ئىبن جۇرەيج. ئاڭلىدىم مەن ئەتادىن. شۇنداق دەپ جەزمەن ئەبۇل ئابباس شائىر. خەۋەر بەردى بۇ ئەبۇل ئابباس شۇ ئەتاغا شۇنداق دەپكى جەزمەن بۇ ئەبۇل ئابباس. مەن ئاڭلىدى ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئەمر ئاس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن ئاڭلىدى. دەيدۇ. بۇ ئابدۇللا يەتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە شۇنى مەن، شۇنىكى جەزمەن سۈرىدىكەنمەن روزا تۇتۇش ئىشىنى. يەنى سۈرىدىكەنمەن دېگەن گەپ، بىكار تۇرماي روزا تۇتقان گەپ. بۇ ئىش پەيغەمبەر ئەلەيھىسسالام يېتىپتۇ. شۇنىڭدەك مەن كېچىسى مەن ناماز ئوقۇيدىكەنمەن. بۇ ئىشنىڭكى ئۆزى مېنى نېمە كېپتۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام يېتىپتۇ. شۇنىڭ بىلەن يا ماڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئەلچى، بىر ئادەم ئەۋەتتى ياكى مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇچرىشىپ قالدىم. ئىككى كىشىنىڭ بىرى بولدى دەيدۇ ئەمدى. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئادەم ئەۋەتكەن ناماغا دەپ بارغاندىكىن، يا خەۋەر بېرىلمىدىمۇ مەن شۇنىڭكى جەزمەن روزا تۇتىدىكەنسەن، داۋاملىق ۋە ئىپتار قىلمايدىكەنسەن. ۋە ناماز ئوقۇيدىكەنسەن، ئۇخلىمايدىكەنسەن. مۇشۇنداق خەۋەر بېرىلدىمۇ، خەق مۇشۇنداق دەۋاتمامدۇ دېدى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنداق بولغاندىكىن ئۇنداق قىلماي، سەن نېمە قىل دېدى؟ مېنىڭ روزىمىچۇ تۇت. ۋە روزا تۇتمايدىغان ئىشنىمۇچۇ قىل. ھەم قوپ، ھەم ئۇخلا. چۈنكى سېنىڭكى كۆزۈڭنىڭكى سېنىڭ ئۈستىدە ھەققى بار. سېنىڭكى نەپسىڭنىڭكى، سېنىڭ نەپسىڭنىڭ، بالىۋاقاڭنىڭكى سېنىڭ ئۈستىدە نېمىسى بار؟ ھەققى بار. نېسىۋى بار. بۇنىچۇ بېرىشىڭ كېرەك. دېگەندىكىن، دېدى ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس، جەزمەن مەن بۇنىڭغا بەك كۈچۈم يېتىدۇ. بۇنىڭدىنمۇ بەكرەك مېنىڭ نېمەمۇ كۈچۈم يەتكۈچى. بىر كۈن روزا بۇ ئەمەس، داۋاملىق روزا تۇتسام كۈنى مېنى كۈچۈم يېتىدۇ، قىلالايمەن ئۇ ئىشنى دەپتۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر، ئۇنداق بولسا داۋۇت ئەلەيھىسسالامنىڭكى روزىسىنىچۇ تۇتقىن دەپتۇ. دېگەندىكىن دېدى ئەمر ئىبن ئاس، قانداقتى داۋۇت ئەلەيھىسسالام روزىسى دېسەم، دېدى پەيغەمبەر، بېرىتى داۋۇت ئەلەيھىسسالام بىر كۈن روزا تۇتتى، يەنە بىر كۈن روزا تۇتمايتتى. ۋە قاچمايتتى داۋۇت ئەلەيھىسسالام، قاچانكى دۈشمەنگە ئۇچرىشىپ قالسا. دۈشمەن بىلەن ئۇرۇشۇپ قېلىپ جىھاد قىلماقچى بولغان بولسا، مانا ئۇ چاغدا قاچمايتتى. ئەگەر داۋۇت ئەلەيھىسسالام داۋاملىق ئاشتاق روزا تۇتۇپ قالغان بولسا، دۈشمەن بىلەن ئۇرۇشقان ۋاقتىمىزدا ئۇ چاغدا قانداق قىلاتتى؟ ئۇ قاچتى، ئاجىز بولۇپ قالاتتى. مانا بۇ داۋۇت ئەلەيھىسسالامنىڭكى شۇنداق بىر كۈن روزا تۇتۇپ، بىر كۈن قىلماسلىق ئۆزى ناھايىتى ئوبدان بولغاندىكىن، بۇ ئادەمنىڭكى مانا بەدەن قۇۋۋىتىدىن ئىبارەت بولغان نەرسىگە ھېچقانداق تەسىر قىلمىغان گەپ. ھەتتا دۈشمەن ئۇچرىشىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ھېچقانداق قېچىپ يا كەينىگە يېنىپ قالماي، داۋاملىق بارغان ئۇرۇشنىڭكى ھەممىسىچۇ غەلىبە قىلغان. غەلىبىچۇ قىلغان. شۇنىڭ بىلەن دېدى ئەمر ئىبن ئاس، مەن لى بىھازىھى يا نەبىيياللا. كىم مەن ئۈچۈن مانىغا، مەن ۋانىغا، ھەي ئاللانىڭ پەيغەمبىرى، ما قال، مەن دېگەن گېپىمنىڭ ئۆزىگە كىم كېپىل بولىدۇ؟ كىم شۇنداق قىلالايدۇ؟ دەپتۇ. دېدى ئاتا. ئەمدى بۇ يەردە مەن لى بىھازىھى يا نەبىيياللا دېگەن، مەن مۇشۇنداق تۇتىمەن دېدىم. بۇنىڭغا قارىتا كىم كېپىل بولىدۇ؟ كىم مۇشۇ ئىشنىچۇ قىلالايدۇ؟ دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. يەنى بۇنى دېمەكچى. ئانداق بولغاندىكىن، دېدى ئاتا، بىلمەيمەن قانداق زىكىر قىلدى. مانا بۇ ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس سىيامۇ ئەبەدنى. يەنى مەڭگۈ روزا تۇتقان ئىشنى ما يەردە قانداق قىلدى، مەن ئۇنىڭچۇ نېمە يوق، ئۇنىڭدا مەن ئۇنىچۇ ئەسلىيەلمەيمەن، ئۇنى بىلمەيمەن. لېكىن ما رىۋايەتتە شۇنداق، باشقا رىۋايەتتە بار ئەمدى. مۇنداق، مۇنداق قىلسا زامانلاپ تۇتقان روزا بولىدۇ دەپ. شۇڭا دېدى پەيغەمبەر، لا سامە مەن سامەل ئەبەدە. روزا تۇتمىغان بولىدۇ بىر ئادەمكى زامانلاپ روزا تۇتقان بولسا، ئاشۇنداق داۋاملىق ھەر كۈنى روزا تۇتقان بولسا، ئەمەلىيەتتە تۇتقان بولسا، ئۇنىڭ ساۋابى يوق. چۈنكى پەيغەمبەرلەرنىڭ سۈننىتى ۋە مېنىڭ سۈننىتىم بىر كۈن تۇتۇپ، بىر كۈن تۇتماسلىق ياكى بولمايدۇ. ھەر ئايدا قانچە قىلىش؟ ئۈچ كۈن روزا تۇتۇش. مانا بۇنداق تۇتقان بولسا سۈننەتكە ئۇيغۇن بولىدۇ. ئەمما سۈننەتكە ئۇيغۇن بولماي، ئۇنىڭدىن ئېشىپ، مۇشۇنداق قىلىپ كەتكەن بولسا، بۇ چېكىدىن ئېشىپ كەتكەن بولىدۇ، بۇ سۈننەتكە لايىق بولمىغان بولىدۇ. بۇ ئاشقۇن. ئاشقۇن بولغاندىن كېيىن بۇ ئەمەلىيەتتە ئۆزىنىڭ ھېسابىدا تۇتتى دېگەن بولسىمۇ، لېكىن سۈننەتنىڭ ئۆزى ئۇنىڭغا نېمىسى بار، ئۇنىڭكى بار بىر چېكى بار. ئۇ سۈننەتكە بار ئىش دەپ قالايمىقان ئۇنداق قىلىدىغان ئىش يوق. سۈننەتنىڭمۇ قانداقكى پەرزنىڭمۇ مانا مۇئەييەن ئۇنىڭكى چېكى بولغاندەك، بۇنىڭمۇ شۇ چېكى بار. ئاندىن كېيىن سۈننەتكە چۈشىدۇ. بولمىسا سۈننەتكە بار دەپ قالايمىقان قىلىۋەرسە سۈننەت بولامدا؟ ئۇ بولمايدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. مانا مۇشۇ ھەدىستىمۇ سېنىڭكى بالىۋاقاڭنىڭكى سېنىڭ ئۈستىدە ھەققىڭ بار دەپتىكەن. ئۇنداق بولغاندىكىن روزا تۇتقان ۋاقتى بولغان ئادەم ئۆزىنىڭكى بالىۋاقىلىرىنى، ئاياللىرىنى ئويلاپ روزا تۇتۇش كېرەك. بولمىسا نېمىتى مېنىڭكى ئىشىم، مەن روزا تۇتۇۋەرمەنغۇ دەپ ئۆزىنىڭكى شەخسىيەتچىلىكىنى، ئۆزىنىڭكى نەپسىنى ئىرادە قىلىپ ئۇنداق قىلغان بولسا، بۇ توغرا ئىشچۇ، قانچۇ بولمايدۇ. دەپ مۇشۇنداقچۇ دەيدۇ ئەمدى. بابۇ سەۋمى يەۋمىن ۋە ئىفتارى يەۋمىن. مانا بۇ بىر كۈن روزا تۇتۇپ، بىر كۈن روزا تۇتماسلىقنىڭ ئۈستىدىكى نېمىدۇر ئۇ؟ بابتۇر بۇ دەيدۇ ئەمدى. مانا ئەمدى بۇنىڭدا بۇ بىر كۈن روزا ئۆتتى زادى. ئەمدى ئىمام بۇخارىي بۇ يەردە ئالاھىدە يەنە بىر باب كەلتۈرۈشنىڭ ئۆزى، ئەگەر روزا تۇتۇپ كەتسە، بىر كۈن تۇتۇپ، بىر كۈن تۇتمىسۇن. بۇ چېمە ئۇ، بۇ ئوبدان. بۇنىڭدىن ئەڭ ياخشىسى ئايدا ئۈچ كۈن. بۇ ئەڭ ياخشىسى شۇ. ئەگەر ئۇنى بولالماي تارتىپ قالسا، مانا بىر كۈن روزا، بىر كۈن روزا تۇتماي، داۋۇت ئەلەيھىسسالامنىڭكىدەك بۇنداق تۇتسىمۇچۇ بولىدۇ، دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايانىمىزغا مۇھەممەد بىن بەششار، دېدى مۇھەممەد، ھەدىس بايانىمىزغا غۇندەر، دېدى غۇندەر، ھەدىس بايانىمىزغا شۇبە، شۇبە بولسا مۇغىرىدىن، دېدى مۇغىرە. ئاڭلىدىم مەن مۇجاھىدتىن، بۇ ئادەم بولسا ئابدۇللا بىن ئەمر بىن ئاس، ئەمر بىن ئاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىدۇ. مانا بۇ ئادەم بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، روزا تۇتقىلىسەن ئايدا، يەنى ھەر ئايدا ئۈچ كۈن. دېگەندە دېدى ئابدۇللا بىن ئەمر ئاس، مەن بۇنىڭدىن جىقراققا كۈچۈم يېتىدۇ. دېگەندىكىن، مانا ھەمىشە بولدى ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس، ھەتتاكى دېدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ ۋاي كۈچۈم يېتىدۇ، ۋاي كۈچۈم يېتىدۇ دەۋەردى. دەۋەرگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەتتاكى دېدى، بۈگۈن روزا تۇت ۋە يەنە بىر كۈنچە روزا تۇتمايدىغان ئىشنى قىل. بۇ ئەڭ ياخشى. دېدى. ئۇنداق بولسا، شۇنىڭ بىلەن دېدى ئەمر ئىبن ئاس، ئوقۇڭسا قۇرئاننى ھەر ئايدا. ياكى بولمايدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ھەم كېچىسىمۇ قوپۇپ مۇشۇنداق قىيام بولىمەن دېگەندىن كېيىن، بەلكىم، بىر كېچىدە ياكى ئىككى كېچە تۈگىتىۋېتىشى مۇمكىن. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئوقۇغىنسا قۇرئاننى ھەر ئايدا بىر قېتىم ئوقۇ. يەنى قۇرئاننىڭكى ئۆزىنى بىر قېتىم نېمە قىل، تاماملا بىر ئايدا. دېگەندىن كېيىن دېدى، ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس، جەزمەن بۇنىڭدىن جىقراق كۈچۈم يېتىدۇ مېنىڭ يا رەسۇلاللا. بۇنىڭدىن جىق كۈچۈم يېتىدۇ. ياق، ئۇ بىر ئايدا ئەمەس، ئۇنىڭدىن ئاز كۈندە، ئىككى-ئۈچ كۈندە مۇشۇنداق ئوقۇپ بولىمەن دېگەندەك گەپ ئەمدى. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بەس، ھەمىشە بولدى. مانا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەتتاكى ئۇ ئەمر ئىبن ئاسقا دەپ، ھەر ئايدا بىر قاتار تۈگەتتى، ۋاي كۈچۈم يېتىدۇ، يا ياق، ئۇنداق بولسا، ئىككى كۈندە، يەنى يېرىم ئايدا بىر تۈگەت دېدى. ئۇنىڭغا نېمە قىلماي، يەنە قىپتى، ھەتتاكى مانا ھەمىشە بولدى، ھەتتاكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، پىسالاسىن. ئۈچ كۈندە بىر قاتار تۈگەت، نېمىنى، مانا بۇ ئۈچ كۈندە، نېمىنى، قۇرئاننى بىر قاتار تۈگەت دەپتۇ. ئۈچ كۈندە. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق شۇ دېگەنتى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا ئەگەر سۈننەت بويىچە قىلىمەن دېسەك، مانا ئوبدان سۈننەت بويىچە ئايدا بىر قاتار تۈگىتىش. بولمىسا مېنىڭ ۋاقتىم بار، مەن ئوقۇپ نېمە قىلىمەن دېسە، ھەر ئۈچ كۈندە بىر قاتار تۈگىتىشى كېرەك. مۇنداق تۈگەتكەن ۋاقىت، بۇنىڭدىن كېيىن بۇ ئۈچ كۈندە يا ئىككى كۈندە بىر كۈندە تۈگىتىش ئۆزىچە يوق دەيدۇ دىنىمىز. چۈنكى قۇرئاننى ئوقۇشنىڭ ئۆزىدە مانا ئاپتوماتىك ھالەتتە ئۈن ئالغۇغا ئوخشاش ئەمەس. ئۇ ئوقۇغان ئادەمنىڭ ئۆزى ئۇ ئايەتنى ئوقۇپ، مېڭىسىدە ئويلاپ، تەپەككۇر قىلىپ، ئۇنى ئىبرەت ئالىدىغان گەپ. بۇ ئەڭ مۇھىم. بۇ مەنىۋىيىتى، بۇ مۇھىم. ئەمما بۇنىڭكى ئويلىماي، ئاپتوماتىك ھالەتتە شارت ئوقۇپ، ئويلاشقا تەپەككۇر مۇشۇنداق ئوقۇغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇرئان ئوقۇمىغان بولىدۇ. قۇرئان ئوقۇشنىڭ ھېچقانداق ئەھمىيىتى بولمايدۇ. ھەتتا قالە فى سالاسىن دېگىنى، ھەتتا دېدى پەيغەمبەر ئۈچ كۈندە. يەنى ئۈچ كۈننى بىر قاتار تۈگەت دەپ مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. بابۇ ساۋمى داۋۇد ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. بۇ داۋۇد ئەلەيھىسسالامنىڭكى روزىنىڭ ئۈستىدىكى باب بۇ. يەنى داۋۇد ئەلەيھىسسالام روزىدىكى، روزى قانداقتى، مۇشۇنىڭ ئۈستىدىكى توختىلغان باب بۇ دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئادەم. دېدى ئادەم، ھەدىس بايان قىلىپ بىزگە شۇبە. دېدى شۇبە، ھەدىس بايان قىلىپ بىزگە ھەبىبنى ئەبى سابىت. دېدى بۇ ھەبىب، ئاڭلىدىم مەن ئەبەل ئابباس مەككى دېگەن ئادەمنى ئاڭلىدىم ۋە بەردى بۇ ئەبەل ئابباس شائىر بەردى. ۋە بەردى مېنى تۆھمەت قىلمايتتى بۇ ئادەمنى ئۆزىنىڭ ھەدىسىدا. مېنى تۆھمەت قىلمايتتى. يەنى بۇ ئادەم سۆزى دېگەندەك ھەدىسنى قوبۇل قىلىمىز يا قىلمايمىز دېگەن گەپ يوق. ناھايىتى ياخشى ئادەم دەيتتى. دېدى بۇ ئەبۇل ئابباس، ئاڭلىدىم مەن ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس رازىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. دېدى مەن ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن سەن ھەر ئاينى زامانلاپ روزا تۇتكەنسەن، كېچىلەپ قائىم بولىدىكەنسەن، دەپ شۇنداق دېدى. ئەمدى مانىدا پەيغەمبەر دەپتۇ. ئانىدا خەۋەر يېتىلدى دەپتۇ. مۇشۇ گەپ ئەمدى. شۇڭا دېدىم مەن، ۋاي شۇنداق يا رەسۇلاللا دېسەم، دېدى پەيغەمبەر. جەزمەن سەن قاچانكى شۇ ئىشنى قىلىپ قالساڭ، مەن ئاشۇنداق كېچىچە ئۇخلىماي قائىم بولساڭ، مانا كۈندۈزلىرى زامان بويىچە روزا مۇشتاق قىلساڭ، جەزمەن، بۇ قاچان ئىشنى قىلىپ قالساڭ، ھۇجۇم قىلىدۇ، بۇ ھۇجۇم قىلىدۇ، بۇ ئىش، بۇ ئادەمگە كۆز. كۆز نېمە قىلىدۇ؟ ھۇجۇمچۇ قىلىدۇ. كۆز ھۇجۇم قىلىپ، كۆزنىڭكى ئۆزى ھۇجۇم قىلىپ، ئاشۇ ئادەمنىڭ ئۆزى ئاشۇ ئۇخلىمايمەن دېسىمۇ بولماي، كۆزى ئېتىلىپ قالىدۇ. ئېتىلىپ قالغاندىن بىراق ئۇخلاپ كېتىدىغان ئىش. ئۇندىن ۋە مانا ئۇنىڭغا نەپسىنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ چىداپچۇ تۇرالمايدۇ. مانا بۇ يەردە، نەپىيەت دەيدۇ. يەنى نەپىيەت، يەنى نەپسى نېمە قىلالمايدۇ؟ چىداپ تۇرالمايدۇ. ئادەمنىڭ نەپسى ئۇنداق قىلىۋەرسە چىدىمايدۇ. ئۇنداق بولغاندىكىن دەيدۇ پەيغەمبەر، يوق، روزا تۇتمىغان بولىدۇ، بىر ئادەمنىڭكى زامانلاپ روزا تۇتقان ئادەمنىڭكى روزا تۇتتى دەپ ھېسابلىمايمىز. مانا، سالاسەتە ئەييامىن. مەن ئۈچ كۈن روزا تۇتۇش زامانلاپ روزا تۇتۇشتۇر. ھەر ئايدا ئۈچ كۈن روزا تۇتۇش زامانلاپ روزا تۇتقانلىقچۇ بولىدۇ. دېگەندىكى دېدىم مەن، جەزمەن بۇنىڭدىن جىقاراققا كۈچۈم يېتىدۇ، تاقەت كەلتۈرەلەيمەن دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، ئۇنداق بولسا، روزا تۇتقۇنسەن داۋۇت ئەلەيھىسسالام روزىنى تۇت. بىرتى داۋۇت ئەلەيھىسسالام بىر كۈن روزا تۇتتى ۋە يەنە بىر كۈن تۇتمايتتى. ۋە قاچمايتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، داۋۇت ئەلەيھىسسالام ئاشتاق بولغاندىن كېيىن، قاچانكى دۈشمەن بىلەن ئۇچرىشىپ قالسا نېمە قىلمايتتى؟ قاچمايتتى. قانداق قىلىپ قاچماي، بۆسۈپ ئۇنىڭ ئۈستىدە غەلىبە قىلىپ ئۆتۈپ كېتەتتى. مانا بۇ، ئەگەر داۋۇت ئەلەيھىسسالام ئاشتاق بىر كۈن تۇتۇپ، تۇتمايدىغان ئىشنى قىلماي، داۋاملىق تۇتمىغان بولسا، بۇ ئىشچۇ بولمايتتى. ئۇنداق بولغاندىن كېيىن، ئەر كىشى بولغاندىن كېيىن، سەن نېمە، ئەمما ئۇرۇشقا چىقمىغان بولساڭ مەيلى. بەزى داۋاملىق ئۇرۇشقا چىقىدىغان ئىش بار، قاتتىق ئىشنى قىلىدىغان ئىشچۇ كېلىپ قالىدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بەدىنىڭكى شۇ ئىشنى قىلىش قۇۋۋىتى بولۇشى كېرەك. ئۇنىڭ ئۈچۈن ھەرقانچە بەك تۇتقۇڭ كېلىپ كەتسە، بىر كۈن تۇتۇپ، بىر كۈن تۇتمىساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇچۇ ئوبدان بولىدۇ، دەپ، مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداقچۇ دېدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان بىزگە ئىسھاق ئىبن شاھىن ۋاسىتى. دېدى ئۇ ئىسھاق، ھەدىس بايان بىزگە خالىد ئىبن ئابدۇللا، بۇ ئادەم بولسا خالىد ئىبن ھەززادىن. بۇ خالىد ئىبن ھەززا بولسا ئەبى قالابىدىن، دېدى ئەبى قالابە. خەۋەر بەردى ماڭا ئەبۇ مەلىھ. دېدى ئۇ ئەبۇ مەلىھ، كىردىم مەن، سېنىڭ ئاتاڭ بىلەن ئابدۇللا ئىبن ئەمرنىڭ قېشىغا كىردۇق. كىردىم دەيدۇ. شۇنىڭ بىلەن ھەدىس بايان قىلىپ بەردى بۇ ئابدۇللا ئىبن ئەمر. بىزگە شۇنىكى جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام زىكىر قىلىنىپتۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭ روزام. مېنىڭ روزام زىكىر قىلىنىپتۇ دېدى. ۋاي ئابدۇللا ئانداق روزا مانداق دەپ خەق دەپتۇ دېدى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭ ئۈستۈمگە كىردى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭ ئۈستۈمگە كىرىپتۇ ئەمدى. مەن باردىم دەيدۇ، مانا دەمدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلدى دەيدۇ. شۇنىڭ بىلەن تاشلىدىم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، مېنىڭ ئۇدۇمدىن بولغان، مەن ئادەم، يەنى، بىر قوزاقتىن بولغان بىر ياستۇقنى، كى ئۇنىڭكى ئىچى لىپ، ئۇنىڭ ئىچى يۇمشاق. ئۇنىڭكى ئىچىكى، يەنى ئۇ ياستۇقنىڭكى ئىچى شۇ ھېلىقى قوزاقتىن ياسالسىمۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئىچى ناھايىتى بەك نېمە، يۇمشاق. مەن مۇشۇنداق بىر ياستۇقنىڭكى ئۆزىنى نېمە قىلدىم؟ مانا، تاشلاپ بەردىم. تاشلاپ بەرسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا زېمىندا ئولتۇردى. ياستۇقنىڭ ئۈستىدە ئولتۇرماپتۇ. شۇنىڭ بىلەن بولدى، ياستۇق مەن بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئوتتۇرىسى بولدى. ئىككىمىز ئوتتۇرىسى مۇشۇنداق چوق قىلدۇق. يەنى بۇ گەپنى دېيىشى، چۈنكى بۇ بەرگەن بولغان ئەھۋالنىڭ ئۆزى ناھايىتى ئېنىق دېگەن گەپ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، «أما يكفيك من كل شهر ثلاثة أيام؟» ئايا ساڭا ھەر ئايدا 3 كۈن روزا يەتمەمدۇ؟ دېگەندىن كېيىن دېدى ئەمر ئىبن ئاس، دېدىم مەن، يا رەسۇلاللا، بەشنى قىلىپ بەرسە، ھەر ئايدا 5 كۈن روزا تۇتۇش قىلىپ بەرسە دېدىم. دېگەندىن كېيىن دېدىم مەن، يا رەسۇلاللا، ۋاي يا رەسۇلاللا دەپ بولغۇچە، ئەمىسە ئۇنداق بولسا 5 كۈن روزا تۇت ھەر ئايدا دەپتۇ. دېگەندە دېدىم مەن، يا رەسۇلاللا دەپ بولغۇچە 7 كۈن دەپتۇ. دېدىم مەن، يا رەسۇلاللا دەپ بولغۇچە دېدى، 9 كۈن روزا تۇت ھەر ئايدا دەپتۇ. دېگەندە مەن، يا رەسۇلاللا دېسەم، دېدى پەيغەمبەر، ئۇنداق بولسا ھەر ئايدا 11 كۈن روزا تۇت دەپتۇ. ئاندىن كېيىن دېدى پەيغەمبەر، يوق روزا داۋۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى روزىنىڭكى ئۈستىدە، مانا زامانلاپ، مانا روزا، داۋۇت ئەلەيھىسسالامنىڭ زامان، روزىنىڭ ئۈستىدە ھېچقانداق روزا يوق. يەنى زامانلاپ، زاماننىڭكى يېرىمى بولغان روزىچۇ يوق. داۋۇت ئەلەيھىسسالام قانداق قىلدى؟ بىر كۈن تۇتۇپ، بىر كۈن تۇتماي، بىر كۈن تۇتۇپ، بىر كۈن تۇتمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا داۋۇت ئەلەيھىسسالامنىڭكى روزىسى مانا مۇشۇنداقتى، بۇ زامانلاپ بولغان روزا بولغان بولىدۇ. بۇنىڭدىن باشقا روزا تۇتۇپ كەتسەڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ دىنىي تەرەپتە بۇ نەپلى روزا، روزا ئەمەس، دەيدۇ. روزا تۇت بىر كۈن ۋە تۇتما، يەنە بىر كۈن تۇتما. بىر كۈن تۇتۇپ، بىر كۈن تۇتماي، مانا مۇشتاقچۇ قىلغىن دەپ، مۇشتاق نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، مۇشۇ ھەدىسكە ئاساسەن، داۋۇت ئەلەيھىسسالامنىڭكى روزىسى بولغان بولسا ئەڭ ياخشى روزا ئىكەن. ئەگەر بەك روزا تۇتىمەن، بەك تەقۋا كىشىمەن، دەپ كەتسە، مۇشۇ ئىكەن. مۇشۇنداقچۇ قىلىش، بىر كۈن تۇتۇپ، بىر كۈنچۇ تۇتماسلىق ئىكەن، دەيدۇ ئەمدى. باب صيام البيض 13 و14 و15. بۇ بىز كۈنلەردە، بىز كۈنلەرنىڭكى روزىسىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر بۇ، دەيدۇ ئەمدى. بىز، بىدۇن دەيدۇ، بۇنىڭكى بۇ جەمئىي. جەمئىي بولۇپ، بۇنىڭكى مۇپرىدى ئەبياز. ئەبيازۇن بىزۇن، ئەسۋەدۇ سۇدۇن، ئەزرەقۇ رۇزقۇن دېگەندەك، بۇ نېمىسى ئۇ؟ جەمئىيسى. مەسىلەن، ئەسۋەدۇ سۇد دەيدۇ، ئەبيازۇ بىز دەيدۇ. ئاقلار دېگەن گەپ. بۇ ئاقلار دېگەن نېمە دېگەن گەپ؟ ئەسلىدە ئاقلار دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ نېمە دېگەن گەپ بولىدۇ؟ يەنى، ئەللەيالىل بىز، يەنى كېچىكى ئاق كېچە. ئاق كېچىلەرنىڭ دېگەن گەپ. ئۇ چاغدا بۇ بىزنىڭ ئۆزى سۈپەت، ئۇنىڭكى مەۋسۇپى بولغان لايالى. لايالى دېگەن لەيلىنىڭ جەمئىسى ئەمەس، لايالى. لايالى بولغاندىكىن بۇنىڭكى ھېلىقى مەۋسۇپىنى چۈشۈرۈپ، ئۇنىڭكى سۈپىتى بولغان بىزنى كەلتۈرگەن گەپ. بىزنى كەلتۈرۈش چۈنكى ئومۇملىشىپ كەتكەن گەپ. ئاق كۈنلەر، ئاق كۈنلەر دېگەن ۋاقىت، ئاق كېچىلەر دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئاساسەن بۇ ئاقلار دېگەن باشقا ئەمەس. يەنى ھەر ئاينىڭكى 14، 15، 16. 13، 14، 15. مۇشۇ ئۈچ كۈنلۈك ئۆزىدىن مېنىڭ ئەييامۇل بىز دەپ ئاتىلىپتىكەن. ئەييامۇل بىز دەپ ئاتىلىدىكەن. بولمىسا ئەييامۇل بىز نېمىگە؟ ئاق، نېمىلەر؟ كېچىلەر دېگەن گەپ. ئاق كېچىلەر، كېچىنىڭكى ئۆزى قاراڭغۇ بولىدۇ. قاراڭغۇ بولغاندىن كېيىن شۇ كېچىنىڭ ئايدىڭ بولىدۇ. قايسى كۈن؟ ئۈچ كۈن. 13، 14، 15. مانا مۇشۇ كۈنلەرنىڭ ئۆزى ئەييامۇل بىز دەيدۇ. بۇ كۈننىڭ ئۆزىدە روزا تۇتۇشسا، بۇنىڭكى ساۋابى مانا قانداق بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە؟ باب دەيدۇ. ئەسلىدە بابۇ سىيامىل لەيالىيىل بىزى دېگەن گەپ بولىدۇ. يەنى بىز ئاق كېچىلەردە روزا تۇتۇش دېگىنىمىز 13، 14 ۋە 15 كۈننىچۇ، 15-كېچە كۈننى نېمە قىلىدۇ؟ مۇرادچۇ قىلىنىدۇ، ئىرادە قىلىنىدۇ دېمەكچى. شۇ كۈنلەرنىڭ ئۆزىدە ھەر ئايدا مانا مۇشۇنداق روزا تۇتقان بولسا، ئۇ چاغدا بۇنىڭ ئەھۋالى شۇ قانداق بولىدۇ؟ دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچى ئەبۇ مەمەر. دېدى ئەبۇ مەمەر، ھەدىس بايان قىلغۇچى ئەبدۇلۋارىس. دېدى ئەبدۇلۋارىس، ھەدىس بايان قىلغۇچى ئەبۇ تەيياھ. دېدى ئەبۇ تەيياھ، ھەدىس بايان قىلدى ماڭا ئەبۇ ئوسمان. بۇ كىشى بولسا ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە. ۋەسىيەت قىلدى ماڭا مېنىڭكى خەلىلىم، مېنىڭ سىرداش دوستۇم ئۈچ نەرسىگىچۇ نېمە قىلدى؟ ۋەسىيەت قىلدى. بىرى، ھەر ئايدا ئۈچ كۈن روزا تۇتۇشقا. ھەر ئايدا ئۈچ كۈن. ئۇ ئۈچ كۈن قاۋۇ؟ مانا ئىمام بۇخارىي ما بابتا دېگەندەك، 13، 14، 15. بولمىسا، ھەر ئايدا ئۈچ كۈن دېگەننى يا بېشىدىمۇ كەينىدە يوق. لېكىن ئىمام بۇخارىي بۇ يەردىكى ھەر ئاينىڭ ئۈچ كۈنى دېگىنىمىز، يەنى 13، 14، 15-كۈنى بولىدۇ دېمەكچى. ۋە بامداتنى ۋە زۇھانىڭكى ئىككى رەكىتىگە، يەنى چاش ۋاقىتتا ئوقۇيدىغان ئىككى رەكەتنىڭكى ئۆزىنى قەتئىي ئوقۇمايچۇ قالما، ئۇنى ئوقۇ دەپ نېمە قىلدى؟ ۋەسىيەت قىلدى. ئەمدى بۇ يەردە چاش ۋاقىت نامىزى ئەسلى سەككىز رەكەت. ئۇممۇ ھانى رازىياللاھۇ تائالا ئەنھانىڭكى رىۋايەتكە ئاساسەن. ئەمدى مائىدىسى ئىككى رەكەت بوپتۇ. يەنى ئۆزۈڭنىڭكى ۋاقتى ئوبدان بولسا، مېنىڭ ۋاقتى يېتىشكەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە سەككىز رەكەت ئوقۇ. بولمىسا بەك ئالدىراشكەنسەن ياكى بەك باشقا ئىشلار بولۇپ كەپتۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېچ بولمىدى دېگەندە ئىككى رەكەتچۇ ئوقۇدى. ئىككى رەكەت ئوقۇسا شۇ نېمە قىلىدۇ؟ كىپايىچۇ قىلىدۇ. ۋە شۇكى ۋىتىر ئوقۇغايمەن، شۇنىڭ ئالدىدىكى ئۇخلىغايمەن. مانا شۇنىڭكى ئالدىدا ئۇخلاشتىن بۇرۇن ۋىتىر ئوقۇشقا نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا ۋەسىيەت قىلدى. سەن ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ۋىتىر نامىزىنى سەن ئۇخلاپ قېلىشتىن بۇرۇن ئوقۇۋال. چۈنكى ئۇخلاپ قالغاندىن كېيىن ئوقۇيمەن دېگەننىڭ ئۆزى كۆپ ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ قازا بولۇپ كېتىدۇ. چۈنكى مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن بىزنىڭكى ھەنىپىي مەزھەپنىڭ ئۆزىدە مانا ئۇ ئۆتۈپ كەتتى ئەمدى. بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ۋاجىپچۇ دەيدۇ. شۇ ۋاجىپ دېيىش شۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يەنە باشقا ھەدىسنىڭكى ئۆزىدە نېمە دېدى؟ كېچىدە مۇشۇنداق ئوقۇپ ناماز ئوقۇغان بولسا، بۇ نامازنىڭكى ئەڭ ئاخىرى ۋىتىر نامىزى قىلىڭلار دېدى. بۇنى نېمىشقا ئۇنداق دەيدۇ؟ بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ گەپنى قارىتىلغان ئادەمگە قاراپ شۇ دېۋاتقان گەپ. ئەبۇ ھۇرەيرىنىڭكى ئادىتىدە شۇنداق بىر، ئەمدى شۇ ۋاقىت ئۆزىدە ئۆزى يالغۇز ئاشتاق بولسىمۇ، ياش ۋاقتى ئوخشايدۇ. قارىغان چاغنىڭ ئۆزىدە تاڭ ئاتاي دېگەن ۋاقىتتا كۆپ ۋاقىت نېمە قىلار، ئويغىنالمايدۇ. بۇنىڭغا ھەم ئىشلىمەيدۇ. ئويغىنالمايدۇ، يا ئىشلەپ قالىدۇ ياز كۈنىنىڭ ئۆزىدە، ياكى كۈندۈزلەردە. بۇ ئېتىبارى شۇڭا ما ۋىتىر نامىزىنى تەرك ئېتىپ قالساڭ بولمايدۇ دەپ ئۇنداق دېگەن بولۇشى مۇمكىن. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا مۇشۇ تەھەججۇد ناماز ئوقۇغان ۋاقتىمىزدا نامىزىنىڭ ئەڭ ئاخىرىنى ۋىتىر نامىزىغا قىلىڭلار دېگىنى، ۋىتىر نامازنى، ئۇنى، تەھەججۇد نامازنى ئوقۇيدىغانغا ۋاقتى بار. مانا كۈندۈز ئارام ئالالايدۇ، ئۇنچىۋالا مەشغۇلاتى يوق. مانا مۇشۇنداق ئادەملەرگە قاراتقان بولۇشى مۇمكىن. مانا مۇشۇنداق قارىغان ۋاقتى، مۇشۇنداق چۈشەنگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۇ چاغدا قانداق بولىدۇ ئەنە؟ مۇشۇنداق قارىغان ھەدىس بىلەن ھەدىسنىڭ ئوتتۇرىسىدا زىددىيەتچۇ چىقمايدۇ. بابۇ مەن زارە قەۋمەن پەلەم يۇپتىر ئىندەھۇم. بۇ بىر كىشىنىڭ بابىكى زىيارەت قىلدى، ئۇ كىشى بىر قەۋمنى زىيارەت قىپتۇ. مەن ئاللا رىزالىقى ئۈچۈن زىيارەت قىلىپ كېلەي دەپ قېرىندىشىنى ئۆزى زىيارەت قىپتۇ. شۇنىڭ بىلەن ئىپتار قىلماپتۇ بۇ ئادەم ئۇلارنىڭ قېشىدا. بۇمۇ نېمە؟ دۇرۇس. ئەمدى بىر ئادەم بىر يەرگە بارغان ۋاقتىمىزدا، مەن نەپلى روزا تۇتقان بولسا، ئۇ يەردە بىر ئۆزرى، شەرئىي تەرەپتىن ئۆزرى ئەھۋال بولغان بولسا، ئۇنى قازاسىنى قىلسىچۇ بولىدۇ. ئەمما پەرز روزا بىنەسى كېرەكنىڭكى ئۆزىنى يا باشقا ئىبادەتنىڭ ئۆزىنى، مانا پەرز بولغان بولسا، ئۇنىڭكى ئۆزىنى، ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇنى بۇزۇۋېتىشكىچۇ بولمايدۇ. ئۇنىڭدىن باشقا نەپلى ئىبادەت قىلغان بولسا، ئۇنى بۇزۇشچۇ بولىدۇ. بولۇپمۇ روزىدا. بۇ روزىچۇ شۇ. ئەمدى ئۇنداق قىلماسىمۇ، نېمە قىلمايدىكەن؟ دۇرۇسچۇ بولىدىكەن. مەن ئۇ روزىنى بۇزمايمەن، يېمەيمەن دېسىمۇ بولىدىكەن. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلغۇچى بىزلەرگە مۇھەممەد مۇسەننا، دېدى مۇھەممەد. ھەدىس بايان قىلغۇچى خالىد، ئۇ خالىد بولسا ئىبن ھارىستىن، دېدى ئۇ ئىبن ھارىس. ھەدىس بايان قىلغۇچى ھۇمەيد. بۇ كىشى بولسا ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. كىردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۇممۇ سۇلەيم دېگەن ئايالنىڭ قېشىغىچۇ كىردى. شۇڭا ئېلىپ كەلدى ئۇممۇ سۇلەيم پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بىر خورما ۋە سېرىغان ئېلىپ كېپتۇ. ۋاي، خوش كەلدىلەر دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەئىدۇ سەمەنەكۇم فى سىقائىھى ۋە تەمەرەكۇم فى ۋىئائىھى پەئىننى سائىم. سىلەر، سىلىنىڭكى سېرىق ياغىڭنى ئۆزىنىڭ قاچىسىغا، خورماڭنى ئۆزىنىڭكى قاچىسىغىچۇ ئىئادە قىلىڭلار. چۈنكى مەن روزا تۇتۇپ قالغانتىم. دېدى. ئەمدى پەيغەمبەر مۇشۇنداق دەپتۇ. دېگەندىن كېيىن ئادىچۇ، ۋوي دېمەپتۇ. يەنى بىر ئادەم بىر يەرگە زىيارەت قىلىپ بارغان بولسا، مەن روزا تۇتۇپ قالغانتىم دەپ يېمىسىمۇ نېمە؟ دۇرۇس. يېسىمۇچۇ بولىدۇ باشقا ھەدىسكە ئاساسەن. ئاندىن كېيىن تۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئۆيدىن بولغان بىر تەرەپچۇ، ئۆينىڭ بىر تەرىپىگە، بىر بۇلۇڭغىچۇ تۇردى. تۇرۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا پەرز بولمىغان نامازنىچۇ ئوقۇدى. نەپلى ناماز ئوقۇپ كېتىپتۇ. شۇنىڭ بىلەن دۇئا قىلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇممۇ سۇلەيم، ئۇممۇ سۇلەيمنىڭ بالىۋاقىسىغا دۇئا قىپتۇ. ئاتا ئېيتتى. شۇنىڭ بىلەن دېدى ئۇممۇ سۇلەيم، يا رەسۇلۇللا، جەزمەن مەن ئۈچۈن باردۇر كىچىككىنە بىر خۇسۇسىي بىر ئىشىم بار. خاسسەتەن سىزگە دەيدىغان كىچىككىنە، خۇۋەيسەتۇن دېگەن خاسسەتۇننىڭ تەسغىرى. ئۇنداق كىچىككىنە بىر گېپىم بار، يا رەسۇلۇللا، خاس سىلىگە، دەپتۇ. دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمە ئۇ كىچىككىنە خاس دېگەن؟ دېگەندىن كېيىن دېدى ئاپام، خادىمۇكە ئەنەس دەپتۇ. كىچىككىنە سىلى خاس بىر ئىشلىرىنىڭكى ئۆزى سىلىنىڭكى خىزمەتچىلىرى بولغان ئەنەس. ئەنەس توغرۇلۇق بىر دۇئا قىلىپ قويۇشى سىلىكىنە دەپتۇ. دېگەندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ھە ماقۇل دەپ ئەمدى نېمە قىلدى؟ دۇئا قىلدى. دۇئا قىلىپ تەرك ئەتمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئاخىرەت ۋە دۇنيانىڭ ياخشىلىقىنى ھېچقانداق نېمە قىلمىدى، تەرك ئەتمەي ئۇنى مەن ئۈچۈنچۇ دۇئا قىلدى. ھەممە ياش تارتىپچۇ دۇئا قىلدى. دۇئا قىلىپ نېمە دېدى؟ ئى ئاللا، مېنى ئەنەسكە مال ۋە بالىنى رىزىق قىلىپ بەرسە. پۇل مېلى جىق بولسۇن، بالىلىرى جىق بولسۇن. ۋە ئۇنىڭغا مېنى بەرىكەتلىكچۇ قىلىپ بەرسىلە دەپ دۇئا قىپتۇ. ئەمدى ئاخىرەتلىك دۇئاچۇ؟ مېنى باشقا ھەدىستە، مېنى ئاخىرەت دۇئاسى ئۇ ئادەم ئۈچۈن ئاخىرەتتە بۇ گۇناھىنى مەغپىرەت قىلسا، مەرتىۋىسىنى ئۈستۈن قىلسا دېگەندەك مەزمۇنچۇ ھەدىسى بار. مېنى مۇشتاقچۇ قىلسىلا دېدى. ئەمما ئانىڭدا ئاخىرەتتىكى دۇئاسىنىڭ ئۆزىنى بۇنى دېمەيدۇ. باشقا رىۋايەتتە بار. شۇنىڭ بىلەن، پەئىننى دەيدۇ ئەمدى. ئەنەس شۇنداق دەيدۇ. جەزمەن مەن ھەر ئاينى ئەنسارلارنىڭكى ئەڭ جىقىنى قاتارىدۇرمەن مال جەھەتتە. مانا ھازىر دەيدۇ. كېيىنكى دەۋرىمىزدە مېلىم ناھايىتى جىق بولۇپ كەتتى دەيدۇ. نەچچە يەردە ئۆي، تۆگە، قوي، كالا، مۇشۇنداق بولۇپ كەتتىم دەيدۇ. ناھايىتى جىق بولۇپ كەتتى. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دۇئاسىدىن. ۋە ھەدىس بايان قىلىپ بەردى ماڭا. مېنىڭكى قىزىم ئەمىنە، ئۇمەينە، شۇنىڭكى جەزمەن شەن دەپنە قىلىندى مېنىڭكى سۇلبۇم ئۈچۈن. ما ئەنەسنىڭ گېپى ئىكەن. ئەمدى قارىغان چاغىمىزدا بۇ ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ يا باشقا ئىش بولدىمۇ، نېمە بولدى، ئەمدى قىزى بىلىدىكەن-دە بۇنى. شۇنىڭ بىلەن ماڭا دەپ بەردى دەيدۇ ئەنەس. ئۇمەينە دەپ بىر قىزى باركەن، ئامىنەنىڭكى تەسغىرى ئۇمەينە بولىدۇ. شۇنىڭكى جەزمەن مېنىڭكى سۇلبۇمدىن چۈشكەن، مېنىڭ پۇشتۇمدىن چۈشكەن. مانا ھەججاج كەلگەن ۋاقتى ئۆزىدە. مەقتەم ھەججاج. يەنى ھەججاج ئىبن يۈسۈپ سەقەپى مانا مەدىنەمگە ۋالىي بولۇپ، مەرۋان ھەكەمنىڭكى تەرىپىدىن ۋالىي بولۇپ كەلگەن ۋاقتى ئۆزىدە مېنىڭكى سۇلبۇمدىن دەپنە قىلىندى. قانچىنى؟ بىزئۇ ۋە ئىشرۇنە ۋە مىئەتۇن دەپتۇ. مانا 120 نەچچە بالىنى دەپنە قىلىنىپتۇ. مانداق. ھايات تېخى ئۇنداق جىق. مانا ھايات جىق بولۇپ، تېخى بۇ يەردە، ۋە ئىشرۇن مىئە، 120 نەچچە بالىنىڭ ئۆزى نېمە قىلىنىپتۇ؟ مانا دەپنە قىلىنىپتۇ، ئۆلۈپ كەتكەن بالا 120 نەچچە ئىكەن. ئۇنداق بولغاندىكىن 120 نەچچە بولغان بولسا، ھايات قالغان بالىسى نېمە؟ ئۇنىڭدىن جىق. يا 200، 300 دېگەن بولىدۇ. شۇڭا بەزى رىۋايەتتە ئەنەس رەزىياللاھۇ ئەنھۇ بالىلىرى 200، 300گىچە دەپ بار. ئاشۇنداق بالا كۆرۈپتىكەن. مانا مۇشۇنداق قىپتىكەن. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئەنەس قىلغان نېمىسى ئۇ؟ دۇئاسى. دۇئاسىنىڭكى بەرىكىتىدىن مۇشۇنداق نېمە قىپتىكەن؟ بوپتىكەن. دەيدۇ. مېلى شۇنداق جىق، بالا-ۋاقىلىرىمۇ شۇنداق نېمە ئۇ؟ جىق، ئاشتاقچۇ بوپتىكەن. مانا بۇ ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى باغ بوستان بوپتىكەن. ھەر يىلى ئىككى قاتار مول ھوسۇل ئالىدىكەن. ئاشۇ قالغان ئادەم بىر قاتار بولسا، بۇ ئادەم ئىككى قاتار ئالىدىكەن. بۇ ئادەمنىڭكى رەيھان دەپ باغ گۈل نېمىسى باركەن، بۇنىڭكى ئىپاردەك پۇراقلىرى شۇ بېغىدىن كېلىپ تۇراتتى، دەپ، مۇشۇنداق نېمە باركەن، رىۋايەتچۇ باركەن. يەنى دېمەك، مۇشۇنداق جىق، بالىسىچۇ، ئەھۋاللارچۇ بوپتىكەن. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى، مەن، بۇ 75، يەنە بىر رىۋايەتتە 80 نەچچە ياشقا كىرىپ، نېمە قىپتىكەن، ۋاپات بوپتىكەن ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. 100 ياشقا يېقىن، مۇشۇنداق ئۆمۈر كۆرگەن دەپتۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ دۇئاسىنىڭكى بەرىكىتىدىن ئەنەس رەزىياللاھۇ شۇنداق جىق ئۆمۈر كۆرۈپتىكەن. شۇڭا ئىمام ئەزەم رەھمەتۇللا ئەلەيھنى ئەنەس رەزىياللاھۇ تائالا كۆرگەن دېگەن رىۋايەتمۇ چوپ بار. ئۇنداق بولغاندىكىن، ئىمام ئەزەمنى دەيدۇ، شۇڭا تابىئىننىڭكى قاتارىدا ئالىدۇ. دېدى ئىبن ئەبى مەريەم، خەۋەر بەردى بىزگە يەھيا ئىبن ئەييۇب، دېدى يەھيا، يەسمەئۇ قىلىمەن ھۇمەيد، ئاڭلىدى بۇ ھۇمەيد ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام رىۋايەت قىلدى، ئەمما يۇقىرىقى ھەدىسنىڭ مەتنىنى مۇشۇنداق نېمە قىلدى، دېدى، دەيدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئەنەسنىڭكى ئاپىسى بولغان ئۇممۇ سەلەمە زىيارەت قىپتۇ، قاۋاقتىڭىز دەپ بىر نەرسە يەتەپ يەسىلە دەپ ئەكەلسە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنى نېمە قىلماپتۇ؟ يېمەپتۇ. بۇنىچۇ يېمەپتۇ. يەنى دېمەك، مانا زىيارەت كەلگەن مېھمانلارنىڭ ئۆزى بىر ئادەم ئۆيگە بارغان بولسا، ئۇ چاغ ئۆزىدە ئۇ ئادەمنىڭ ئۆزى يېمىسە نېمە ئىكەن، ئۇ بولىدىكەن، دەيدۇ ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن ناھايىتى جىق بوپتىكەن. بىر 150 دەيدىكەن، يەنە بىر بىلمەس قانچە يۈز دەيدىكەن. مۇشۇنداق جىق بالا تۇغۇلۇپتىكەن. بابۇ سەۋمى مىن ئاخىر شەھرى. بۇ روزا تۇتۇشنىڭكى بايانىدۇر. ھەر ئاينىڭكى ئاخىرىدا. مانا ئەييامى بىز، ئوتتۇرىدا بولدى. ئەمدى مانىڭدا ھەر ئاينىڭكى ئاخىرىدا روزا تۇتسا بۇ بولامدۇ، بۇ بولمامدۇ؟ بۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ؟ باب دەيدۇ ئەمدى. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بارلىقىمىزغا سەلت ئىبنى مۇھەممەد، دېدى ئۇ سەلت. ھەدىس بارلىقىمىزغا مەھدى، بۇ ئادەم بولسا غەيلاندىن ۋە ھەدىس بارلىقىمىزغا ئەبۇ نومان، دېدى بۇ ئەبۇ نومان، ھەدىس بارلىقىمىزغا مەھدى ئىبنى مەيمۇن، دېدى ئۇ مەھدى، ھەدىس بارلىقىمىزغا غەيلان ئىبنى جەرىر. بۇ ئادەم بولسا مۇتەررىپتىن، مۇتەررىپ بولسا ئىمران ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. بۇ ئادەم بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ رىۋايەت قىلدى. شۇنىڭدا جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، شۇنىڭدا جەزمەن سورىدى. ياكى سورىدى، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن. ياكى سورىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئادەمدىن. ۋاھالۇكى ئىمران ئاڭلاۋاتىدۇ. شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەي پۇلان، ئەما سۇمتە سەرەرە ھازى شەھر. ئايا، روزا تۇتمامسەن ما ئاينىڭ ئاخىرىدا دەپتۇ. سەرەرە دېگەن ئاخىرى دېگەن گەپ. دېگەندىن كېيىن دېدى، شۇ ھېلىقى ئىمران ياكى مۇتەررىپ، گۇمان قىلىمەن، شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى دېدى، يەنى رامىزاندا دەپتۇ، دەپتۇ. ئەمدى رامىزاننىڭكى ئاخىرىدا روزا تۇتمامسەن دېگەن گەپنىڭ ئۆزى، شۇنداق دېمەمسەن دېگەن گەپ. لېكىن بۇ ھەدىس مۇشۇنداقچۇ بار. لېكىن بۇ ھەدىسنىڭكى مۇشۇنداق، بۇ رىۋايەتنىڭكى مۇشۇنداق بولۇشىنىڭ ئۆزى توغرا بولمىغان بىر نېمە ئۇ گەپ دەيدۇ. چۈنكى رامىزاندا تولۇق بىر ئاي روزا تۇتۇشنىڭ ئۆزى پەرز. بۇ يەردە يا شابان دېيىشى مۇمكىن، باشقا رىۋايەتنىڭكى نېمىسى بار. يەنى نېمىدە، شاباندا دېگەن مۇشۇنداق بىر رىۋايەت بار. بۇنىڭغا ئاساسەن بۇ يەردىكى رامىزان دېگەن گەپنىڭ ئورنىدا شابان دەپچۇ بارتى دەپ نېمە قىلىمىز، چۈشىنىمىز. چۈنكى ھازىر پەرز روزا ئەمەس، نەپلى روزىنىڭ ئۈستىدىچۇ كېتىپ بارىمىز. دېگەندىن كېيىن دېدى ھېلىقى ئادەم، ياق، يا رەسۇلاللا، مەن تۇتالمىدىم، دەپتۇ. دېگەندىن كېيىن پەيغەمبەر، قاچانكى سەن ئۇنداق بولسا، مەن ئىپتار قىلماقچى بولساڭ، روزا تۇتمايدىغان ئىش بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككى كۈن روزا تۇت. شۇنىڭ بىلەن دېمىدى سەلت. ئەزۇننۇ، يەنى رامىزان دېگەن گەپنى مانا دېمەپتۇ. يەنى ئىككى كۈن روزا تۇت دېگەن گەپنى توختىتىپ قويۇپتۇ. توپ قالغاندا بۇنى رامىزاندا دېدى دېگەن گەپنى دېمەپتۇ. دېمەك، ئايەدىكى، يەنى ئايەدىكى رامىزان دېگەن گەپنىڭ ئۆزى بۇ نېمە ئۇ؟ مۇزتەرىپ. بەزى رىۋايەتتە بار، بەزى رىۋايەتتە يوق. يوق بولغاندىن كېيىن ئاساسەن بۇ گەپنىڭ ئۆزى مۆتەبەرچۇ ئەمەس دېگەن گەپ بولىدۇ. ئەگەر رامىزان بولۇپ قالغان بولسا، رامىزاننىڭ ئاخىرى ئىككى كۈن روزا تۇتسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ دېمىسىمۇ ئۇ پەرز روزىنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە بىر ئاي پۈتۈن نېمە قىلىدىغان گەپ، تۇتىدىغان گەپ ئەمدى. بابۇ سەۋمى يەۋمىل جۇمئەتى. بۇ جۈمە كۈنى روزا تۇتۇشنىڭكى بايان قىلىشنىڭكى بابىدۇر. يەنى جۈمە كۈنى خاس روزا تۇتسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ. ۋە قاچانكى تاڭ ئاتتۇرسا، مانا روزا تۇتۇپ جۈمە كۈنى ئۇ ئادەمنىڭ گەدىنىگە ۋاجىپتۇر، شۇكى بۇزۇۋاتقاي. تۇتماسلىق كېرەك دەيدۇ جۈمە كۈنى. ئەمما ئۇ ئادەمنىڭ ئۆزى ئادەتلىنىپتۇ. بىر كۈن تۇتۇپ، بىر كۈن تۇتمايدىغانغا. بۇنداق ۋاقىتنىڭ ئۆزىگە بۇ ئادەمنىڭ روزىسى توغرا كېلىپ كەپتۇ. مەسىلەن، بىر كۈن تۇتۇپ، بىر كۈن تۇتمايمەن دېگەنگە ئاساسەن، ئاشۇ بىر كۈن تۇتۇپ، بىر كۈن تۇتماي، بىر كۈن ئاشتاق كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى شۇ بولىدۇ. ئەمما خاس شۇ جۈمە كۈنى ئۇلۇغ بولغاندىن كېيىن، شۇ جۈمە كۈنى ئۆزى ئىبادەت قىلىۋالاي دېسىچۇ بولمايدۇ. ئۇنىچۇ بۇزۇۋېتىشچۇ كېرەك. دېدى ئىمام بۇخارىي، ھېدىس پەيغەمبەر ئۆزلىرىگە ئەبۇ ئاسىم. بۇ ئادەم بولسا ئىبنى جۇرەيجتىن، ئىبنى جۇرەيج ئابدۇلھەمىد ئىبنى جۇبەير ئىبنى شەيبىدىن. بۇ ئادەم بولسا مۇھەممەد ئەبۇ ئەببادتىن. دېدى مۇھەممەد، سورىدىم مەن جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، مېنى، سورىدىم مەن جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن، ئايا توسقانمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ جۈمە كۈنى روزا تۇتۇشتىن توسقانمۇ، خاسسەتەن جۈمە كۈنى روزا تۇتقاندىن دەپ سورىدىم. سورىسام دېدى ئەنەس، ھەئە، توسقان دېدى. زىيادە قىلدى ئەبى ئاسىمنىڭ غەيرى، يەنى شۇكى يالغۇز قىلغاي بۇ ئادەم شۇ جۈمە كۈنى روزا تۇتۇشنىڭكى ئۆزىدىن. يەنى جۈمە كۈنىنىڭكى ئۆزى يالغۇز قىلىپ، شۇ جۈمە كۈنى روزا تۇتىمەن دېگەن گەپنىڭ ئۆزى نېمە قىلغان بۇنى، بۇنىڭدىن نېمە قىلغان پەيغەمبەر ئەلەيھىسسالام توسقان. ئەمما ئۇنىڭ ئالدى كەينىلىرىدە مۇنداق تۇتىدىغان بىر ئىش بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ ئۈچۈن توسمىغان دەيدۇ. دېدى ئىمام بۇخارىي، ھېدىس پەيغەمبىرىمىزگە ئۆمەر ئىبن ھەپس ئىبن غىياس. دېدى ئۆمەر، ھېدىس پەيغەمبەر بىزلەرگە مېنىڭ ئاتام. دېدى ئاتام، ھېدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەمەش. دېدى ئەمەش، ھېدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە ئەبۇ سالىھ. بۇ ئادەم بولسا ئەبى ھۇرەيرىدىن، دېدى ئەبۇ ھۇرەيرە. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ، روزا تۇتمايدۇ سىلىنىڭ بىرىڭلار جۈمە كۈنى خاس. بۇنداق نېمە قىلمايدۇ، روزا تۇتمايدۇ. پەقەت بىر كۈنكى جۈمەنىڭ ئالدىدا يا جۈمەنىڭ كۈنىدىن كېيىن روزا تۇتىدىغان ئىش بولسا، جۈمە كۈنى تۇتسا مەيلى. ئەمما يالغۇز جۈمە كۈنىچۇ ئۇنداق نېمە قىلمىسۇن، روزا تۇتمىسۇن دەپ پەيغەمبەر مۇشۇنداقچۇ دېدى دەيدۇ. مانا دېدى ئىمام بۇخارىي، ھېدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە مۇسەددەد. دېدى مۇسەددەد، ھېدىس بايان قىلىپ بىزلەرگە يەھيا، يەھيا ۋە شۇبىدىن. ھە، ۋە تەھۋىل يەنى. ۋە ھېدىس بايان قىلىپ بىزلەرگە مۇھەممەد، دېدى مۇھەممەد، ھېدىس بايان قىلىپ بىزلەرگە غۇندەر. دېدى غۇندەر، ھېدىس بايان قىلىپ بىزلەرگە شۇبە، شۇبە بولسا قاتادە، قاتادە ئەبۇ ئەييۇبتىن، ئەبۇ ئەييۇب بولسا جۇۋەيرىيە بىنتى ھارىستىن. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا جۇۋەيرىيەنىڭ قېشىغا بىر جۈمە كۈنى روزا تۇتۇپتۇ. جۈمە كۈنى جۇۋەيرىيەنىڭ قېشىغا كىرىپتۇ، ۋاھالۇكى جۇۋەيرىيە روزا تۇتقۇچى ئىدى. شۇنىڭ دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئەسۇمتى ئەمسى دەپتۇ. تۈنۈگۈن روزا تۇتتىڭىزمۇ دەپتۇ. دېگەندىكىن دېدى ئۇ جۇۋەيرىيە، ياق دېدى. دېگەندىكىن بارسام، تۇرىدىنە ئەن تۇسۇمى غەدەن. سىز ئەتە روزا تۇتىمەن، شەنبە كۈنى روزا تۇتىمەن دەپ ئىرادە قىلىۋاتامسىز؟ دېگەندىكىن دېدى ئۇ جۇۋەيرىيە، ياق دېدى. دېگەندىكىن شۇڭا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇنداق بولسا روزىڭىزنى بۇزۇۋېتىڭ. ئەپتىرى، تۇتماڭ بۇ كۈنى، دەپ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېدى. ۋە دېدى ھەمماد، ھەمماد ئىبن جەد. ئاڭلىدى بۇ ھەمماد قاتادىدىن، دېدى قاتادە. ھېدىس بايان قىلدى ماڭا ئەبۇ ئەييۇب. شۇنداق دەپكى جەزمەن جۇۋەيرىيە ھېدىس بايان قىلىپ بەردى بۇ جۇۋەيرىيە ئەبۇ ئەييۇبقا. ھېدىس بايان قىلىپ، مۇشۇنداق، مۇشۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلدى، مۇشۇنداق دېدى دەپ، ئاندىن كېيىن بۇيرۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ جۇۋەيرىيەنى شۇنىڭ بىلەن روزىسى نېمە قىلىۋەتتى، مانا جۈمە كۈنى، روزا تۇتتىڭىزما دېگەندىكىن، ھە دېگەندىكىن، ئەتە، تۈنۈگۈن تۇتقانمۇ دېگەندە، ياق. ئەتە تۇتامسىز؟ ياق دېگەن، تۇتماڭ. ما بۇزۇۋەتتۇق روزىنى دەپ، مۇشۇنداق نېمە قىلدى، ئۇنى دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئەگەر بىر ئادەم، ما ئۇ جۈمە كۈنى دېگەن بەك ئۇلۇغ كۈنكەن، ئانداق كۈنكەن، روزا تۇتىمىز ۋە ھاكازا دېمەستىن، قانداق قىلىش كېرەك؟ مانا ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ كۈننىڭ ئۆزى روزا تۇتماي، مانا ئۇ كۈننىڭ ئۆزى روزا تۇتماي، مانا باشقا كۈننىڭكى ئۆزىدە يا تۇتۇشچۇ كېرەك. ئەگەر تۇتقۇسى كېلىپ كەتسە، مانا پەيشەنبە كۈنى تۇتىدىغان بىر ئادىتى باركەن. ئۇنى توغرىلاپ شەنبە كۈنى تۇتىدىغان ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ تۇتسا نېمە بولىدۇ؟ ئۇ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا بىر ھەدىسنىڭ ئۆزىدە، سىلەر جۈمە كۈنىنىڭ ئۆزىنى، مانا كېچىنىڭ ئۆزىدە پەقەت جۈمە كۈنى تۇرىمەن دەپ ئۇنداق خاس قىلىۋالماڭلار. شۇنداق جۈمە كۈنىنىڭ ئۆزىدە مەڭگۈ، جۈمە كۈنىنىڭ ئۆزىدە مانا كۈنلەرنىڭ ئىچىدە جۈمە كۈنى روزا تۇتىمەن دېگەن گەپنى بۇنداقچۇ، ئۇنداقچۇ قىلىۋالماڭلار. ئەگەر بۇ كۈندىن بۇرۇن، ئالدىنقى كۈن يا كېيىنكى كۈن قىلماقچى بولساڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ قېلىپ قالسا، ئاندىن كېيىن نېمە بولىدۇ بۇ؟ دۇرۇس بولىدۇ دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلغان دېگەن دەيدۇ ئەمدى. بابۇن، ھەل يەخۇسسۇ شەيئەن مىنەل ئەييامى. ئايا خاس قىلامدۇ بۇ ئادەم؟ كۈنلەردىن بولغان بىرەر بىر كۈننى روزا ئۈچۈن خاس قىلامدۇ؟ پەقەت بىر كۈن ئۈچۈن پالان كۈن روزا تۇتىمەن دەپ ئۇنى خاسلاشتۇرسا بولامدۇ، بولمامدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە باب دەيدۇ ئەمدى. مانا دېدى ئىمام بۇخارىي، ھېدىس بايان قىلىپ بىزگە مۇسەددەد، دېدى مۇسەددەد، ھېدىس بايان قىلىپ بىزگە يەھيا، يەھيا ۋە سۇپيان، سۇپيان بولسا مەنسۇردىن، مەنسۇر ئىبراھىمدىن، بۇ ئادەم بولسا ئەلقىمىدىن. دېدىم مەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھاغا، ئايا بولغانمىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خاس قىلامدى كۈنلەرنىڭ ئىچىدىن بىردە بىر كۈننى، پالان كۈن، مۇئەييەن كۈن روزا تۇتىمەن دەمتى دەپچۇ نېمە قىلدى؟ مېنى سورالدى. مۇشۇنداق دېدىم مەن دەيدۇ. دېسەم، ئائىشەم دېدىكى، ياق، ئۇنداق ئىشنى چۇ قىلمايتتى. بىرتى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەمىلى داۋاملىقتى. داۋاملىق چۈتتى. ۋە سىلىنىڭكى قايسىڭلار مانا كۈچ يېتىدۇ، ئانداق بىر نېمە پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈچ يەتكەن نەرسىگە. پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈچ يەتكەن نەرسىگە سېنىڭ كۈچۈڭ يېتەمدۇ؟ ئۇنداق كۈچ يەتمەيدۇ. ئۇنداق بولغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن داۋاملاشتۇرمايتتى، يەنى مۇئەييەن پالان كۈن دېمەيتتى، داۋاملاشتۇردى بۇ ئىشنى. بۈگۈن قىلامسىز، ئەتىسى، بۈگۈن قىلماي، يەنە بىر كۈن مۇشۇنداقچۇ ئۆزىنىڭ ئەھۋالىغا قاراپ، ئۆزىنىڭكى روھىي ھالىتىنىڭ ياخشى بولۇش بولماسلىقىغا قاراپ، شۇ ھالغا قاراپچۇ قىلاتتى. داۋاملىق قىلاتتى. سىلىدەك، ۋاي پالانى كۈن بىر كۈن قىلىپ ئۇنى تاشلىۋاتىدىغان. يىل بويى مەسىلەن، ۋاي، شاباننىڭ 15ى دەپ بىر كەچ بىر قاتار تۈنەردە بىر قىلىپ قويۇپ ئۇنى يوقاپ كېتىدىغان. رامىزاندا مۇشۇنداق ۋاي دەپ قىلىپ قويۇپ، ئانا قالغان كۈن يوقاپ كېتىدىغان، ئۇ ئىشنى قىلمايتتى. مەن داۋاملىقچۇ بىر ئىشنى قىلسا، داۋاملاشتۇرتتى دەيدۇ. مانا شۇڭا ھەر قانداق بىر ئىشنى قىلماقچى بولساق، ئۆزىمىزدىكى ئەھۋالغا قاراپ، كىچىككىنە بولسىمۇ داۋاملاشتۇرغان ئىشنىچۇ قىلىشىمىز كېرەك. بۇ نېمە؟ ئۇ سۈننەت. بۇ نېمە؟ ئۇ سۈننەت. باشتا بىزنىڭكى ئېتىقادىمىز تۇتۇپ، ئاندىن كېيىن بىر ئۆرلەپ، ۋوي دەۋېتىپ، ئاندىن كېيىن بىر تاشلىۋاتىدىغان ئىشنىچۇ قىلىشقا بولمايدۇ. بۇ نېمە ئۇ؟ ئەڭ خاتا ئىشنىڭكى بىرىچۇ، مانا بۇ. بۇنى ئىشتا نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇنى ساقلىشىمىزچۇ كېرەك. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.